آمين. راي حزب እግዚአብሔር ከመይ ውዒልኩም እግዚአብሔር ይመስገን እንደውም ክሳብ ሰዓት ዚ ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብ ዙርያ መቅደሱ ኣብ ዘለናዮ ኮይንና ኣብ ቅዱስ ማኣዲ ቃል እግዚአብሔር ክንሳተፍ ስለዝፈቀደልና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ስለዝኾነልና ናይ ባህር ምስጋና ይብፅሐዮ ንሎሚ መደብ ዝሕዙልና ኣበይ ቀሺ ተስፎም እዮም ነበይ ቀሺ ተስፎም መንፈስ ቅዱስ ዝዛረበሉ አንደበት ክህቦም ንዓና ከዓ ዝሰምዓ ኣእዛን ሰሚዑ ዝዓቁር ልቢ ነቲ ዝዓቆርናዮ ከዓ ብሂወት ዘተግብር ሕሊናን ዓቕምን ክህበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና ኣውደ ምህረት ነቦና ነበይ ቀሺ ተስፎም ይረክቦ ኣለኹ راي بسم آب وولو منفس قدوس أحد أملاك آمين كما يكنيكم كما يوعلكم كما يمسيكم سدرا بيت እግዚአብሔር كلهم أبزاز اللهم እግዚአብሔር أملاك سلزي نرخب جرنا نرخب سلقالو كنمهار كنمعاد فقالوا كنواسع نزفقدلنا نعدل زي نزرخبنا أيوه كبرن مسجانا نعو يخون سمعتي طلعي كين خون قبرتي قال كنكون دما يرو يدفنا እግዚአብሔር نعي تزارا بلسان نعخات كلنا دما انا ونمسخاتكم تسمع إذن ناي منفس كعه يعدلنا እግዚአብሔር أملاخنا ميت نقبرها كلنا ما نايقلنا دمس مسألة كلنا ميت نقبرها انتي ناتهم كالوت كاين ربشهم من هالبات قالنا قبرنا نسمع انت لينا بس دخل لما تنقل حتى رياضة قزيه كل نقر قديفنا اب مسمع تراي انت ذهبنا صبو ايو مياتو قزيه عديكم كم لبامات كم مستوعالتي تمالالوسو يبلنامو إذا قزيه زيها ننفسي نهبا ننفسي درارا قلبا نايسومنا ويسالست دحان صباح دحر صباحون قال املاك نوسخينا معالتاوي انت وينو نايزا ساعات زي ان እግዚአብሔር نهبامو እግዚአብሔር املاك تمسكن يكون لومي كابتا بقدم انايا مقصلتا ياخذكون وانجيل يوحنس معرف شو جيشته انتي نمأتو زخون على اليوم ممريتا نقلينا ميت تقبر زلا الحان وسيد كانت ميت تقبر كيا تبوني مثلا دمت ستيل تمصال نقلينا حقوق كلنا ناجرنا من دينا باشا انا حقزهم بحق ثلاثنا خون خلي اوكي 100 جري الله حجي عندهم كنا زارب من الحراي كفتيو خن ان ميت كنقبرو نخلينا نمزخاخر زخون ክርስቶስ ንብዙሓት ከም ዘጽገበ ከም ዝመገበ ብሓሙሽተ ጎጎን ክልተ ዓሳን ከም ዝመገበ رئينا نيرنا ملكتاتو قربتلي مستي كله قال املاك نريهم كلنا ملكت اب بلوي كيدان زنبرو اتي جهود اب حدش كيدان كون كله كنريو يدلينا ايو نالبات እግዚአብሔር አምላክ ንሙሴ ንእስራኤላውያን ከሳግሮም ክልኡኾን ከሎስ ሙሴ ሓላዋ ባጊዕ ሓንቲ በትሪ ጥራይ ዝነበረቶ ሰብ እዩ مو زلاخو زلخا نبيت منغستي حيالات بفراسن افراسن سرغلاتاتن باصوارن كواغو زخلو نتوم من عمتات ببارنت زغزوم زنبرو اسرائيلاويان بقليلو خغدفوم يميلكا زي حسب موسى جن بمنتاي لا خالو
ጓሳ ባጊዕ ዝነበረስ ተራሰብ ኮይኑ እንታይ ገይረ እሞ ብምንታይ ዳ ኸይዲ ኣነ እንታይ ኣለኒ መኒ ኣነ ምስተባህለ ግን እንታይ ምልክት ኣሎ እታ ብኢድካ ዘላ እንታይ እታ መጓሰይ እታ ባጊዕ እታ ምልክትካ በታ ዘላትካ እዚኣ ውድቃ እሞኒ ኣብ መሬት እንታይ ክትከውን እያ ተመን ክትከውን እያ እቲ ኩሉ ዝግበር ዝነበረ ምልክታት ብበትር ገይሩ ምልክት እናገበረ ነቶም ከኣምኑ ዝኽእሉ ንእምነቱ ኾኖም ነይሩ ነቶም ክርዕዱ ክመሃሩ ዝደልዮም ድማ ትምህርቲ ኾኖም ነይሩ ነቶም ልቦም ዝተረረ ግን ምንም ኣይመስሎምን ነይሩ ናብ ዝነበርዎ ይምለሱ ነይሮም ነዞም ኩሎም እስራኤላውያን መሪሑ ድማ ኣብ ባሕሪ ቀይሕ ባሕሪ ምስ በፅሐ ብቅድሚቱ ባሕሪ ብድሕሪኡ ሰራዊት ፈርዖን ምስ መፅዎ ብባሕሪ በታ ኢድ ዘላትካ ምሳኻ ዘላ ኣብኣ እዩ ዘሎ ተሓይል እሞ ምሳ ጌርካ በኣ ጌርካ ዕየ ክብሎ ከሎ እግዚኣብሔርካ ንሪኦ ዘለና ምክንያቱ ኣምላኽ በቲ ዘለካ ገይሩ ከም ዝዓይ በቲ ዘለካ ምሳኻ ዘይጠቅም ዝመስለካ ኣምላኽ ግን ብኡ ገይሩ ከም ዝዓይ የርእየና ኣብዛ ናይ ብዙሓት ክምግብ ከሎ ድማ ነቶም ሃዋርያት ከይተረፈ ገሪምዎም ብዙሒት ህዝቢ ሲ ካበይ ከነምፃሉ ኢና ኣብዚኣስ ብጀካ 5 ጎጎን 2 ዓሳን ዘለዎ ቆልዓ ዋላ ሓደ ካልእ የብልናን ስለዚ ኣፋንዎም እዩ ተባሂሉ ነይሩ ግን እተን ዘለዋኹም ኣምፅወን ንዕአን ባሪኹ ከዓ ነቶም ኩሎም ኣሽሓት ምስ መገበ እቲ ቆረርስ ኣልዕልዎ ምስ ተባሃለ 12 ተረፍ መኣዲ ከም ዝተላዓለ እዚ ንዓና እንታይ እዩ እናበልና ኢና ክንሪኦ ዘለና እዚ እንታይ ማለት እዩ ንዓይ እዚ እንታይ ማለት እዩ ንዓይ ስለምንታይ እዚ ንዓይ ሕጂ ንገረኒ ኣሎ ታሪክ ጥራይ ድዩ እንድሕር ኢልና ሓሊፍና ታሪክ ኣብኣ ኸሲርና ከይንተርፍ ክንጥንቀቕ ይግባአና እዩ ታሪክ ኣይኮነን ሎሚ ንዓዩ ንዓኹምን እዛረበና ዘሎ እዩ በቲ ዘለኩም በቲ ትሕዝተኹም ኣምላኽናሲ ነቶም ኣሽሓት ዘለዎም ዘይኮነስ ነታ ብልቢ ዝሃበት 2 ሳንቲም እዩ ውህበታ ተቐቢልላ ነቶም 70 ሸሓት ኣይረኣየን ነታ ዘላታ ትሕዝታ ኩሉ እንተነኣ ንኣምላኽ ዝሃበት ስለዚ ትሕዝተና ዘይኮነ ዝርኢ ዘሎ ኣምላኽ ትሕዝቶ ሞስ እንዲ ባዕሉ እኮ ይሂብና ክንጥቀመሉ ከለና ከዓ ነቲ ትሕዝተና ዝባረኸ ኣምላኽ ምዃኑ ክንፈልጦ እቲ ዝሃበና እዚ ዘሂወትና ብዓባያው ናቱ እኮ እያ ዘይምፍላጥና ኢና ንበቅቕ እምበር ኣብቲ ዘይጠቅም ነገር ሂወትና ብዓባያ ናቱ ከላሲ ኣብቲ ለጠፍ ወይ መጠልያ ዝበሃል ኣሎ ናይ ፅዕነት ናይ ገመል እቶም ዓበይቲ ትፈልጥዎ ትኾኑ ዘይጠቅም ሕቋፉ እየን ዝቐንዲ ፅዕነት ናይታ ገመል ግን ብዓብዩ ሎ ሂወትና ብዓበያ ናይ መን እያ ናይ እግዚኣብሔር እያ ስለዚ በቲ ዘለና ገይሩ ኣምላኽ ዝሰርሕ ኣነ ክእለት የብለይን ኣነ ፍልጠት የብለይን ኣነ ትሕዝቶ የብለይን ኣነ ከምዚ ኣይኮንኩን ኢልና ከነማኻኒ ኣይንኽእልን ኢና ከምቲ ሙሴ ዝበሎ ወታእየ ኮልታፍየ መን ከኣምነኒ እንታይ ምልክት ኣለኒ ኩሉ እዚ ምክንያታት እዚ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምክንያት ኣይኮነን ኣነ እኮ እየ ነቲ ኩሉ ዝገበርኩ ዝዛረብ እኮ ኣነ እስኻ ኣይኮንካን ተኣምራት ዝገብሮ እኮ ኣነ እየ በየነይቲ በታ መጓሰይት ኣባጊዕ ዝኾነት በትርኻ እቲ ዝምግብ እኮ ኣነ እየ በቲ ዘለኩም ካብ ዘየሎ ምፅኤ ንበረኸት ዝህበኩም ዝገብረኩም ኣነ እኮ እየ ጥራይ እንታይ ካባና ዝደሊ ብእምነት ሕራይ ኢልና ክንስዕቦ እግዚኣብሔር ይደሊ ንሎሚ ንሪኣ ድማኒ እዚ ምስ ገበረ እዚ ተኣምራት ናይ ምምጋብ ምስ ገበረ ኣምላኽ ዝደልየና ሰማያዊ ነገር ክንርኢ ዓብ ነገር ክንርኢ ኣምላኽነቱ ክንፈልጦ ንክርስቶስ ንዓና ንምድሓን ዓብይ ብስራት ዝተበሰርናዮ እቲ ወዲቕናዮ ዝነበርና ካብቲ ወዲቕናዮ ዝነበርና ውድቀት ከልዕለና እቲ ኣጥፊእናዮ ዝነበርና ውልድነት ክህበና እቲ ኣጥፊእናዮ ዝነበርና ናይ ምምራፅ መሰል ማለት ነፃ ምርጫ ፍሪ ዊል ይብልዎ ብእንግሊዝኛ እቲ ነፃ ምርጫ ንኣምላኽ ክንግዛእ ወይ ካብ ኣምላኽ ክንከይድ እቲ ናይ መጀመርያ ዝነበረና ብስሕተት ትእዛዙ ብምፍራስ ዝጠፍአ ንዑ ክመልሰልና እዚ ክብሪ ዝክህበና ምምፅኡ ከነለልዮ ይደሊ ነይሩ እቲ ክምግቦም ከሎ ካብዚ የሎ ኣምፅኡ ፈጣሪ ምዃኑ ክርእይዎ ይደሊ ነይሩ ግን ገና ነዚ ኣይረኣይዎን እንታይ ደኣ እኳ ደኣ ሪኦም ሳቶም ብሓይሊ እምበኣር ዝስ ናይ ብሓቂ ነቢ ኢሎም ኣለዉ ፅቡቕ በልኩም ነቢ ምዃኑ እንኳ ፈለጡ እሞ ኣምላኽ ምዃኑ እንተዝርእይዋ ድማ ዝዓበየት ነይራ እምበኣር ነቢ እዩ ሕጂ ኣብ ልዕሊቶም ብምድሪ ዝገዝኡና ዘለው ገዛእቲ ናይዚ ዓለም እዚኣ ሮማውያን ንጉስ ክንገብሮ ኢና ኢሎም ብሓይሊ እዮም ከንግስዎ ሓዚቦም ወይ ንሱ ንጉስ ሰማይን ምድርን
ንሳቶም ግን ገና ምድራዊ ነገር ዝሓስቡ ዘለዉ ምዃኖም እዚ ምስ ረኣዩ ካብኣቶም ግልል በለ ዝብለና ካብዚኣ ትቕፅል እታ ሕጂ ናብ ልዕሊ ማያት ከም ዝኸደ ክርስቶስ ኣብ ልዕሊ ማይ ከም ዝኸደ ተቐዳመይቲ ንብዙሓት ከም ዝመገበ ዘኻልኣይቲ ኣርስትና ድማ እንታይ ክትከውን እያ ኣብ ልዕሊ ማይ ከም ዝኸደ ኢየሱስ ድማ መፂኦም መንዚዖም ከንግስዎ ከም ዝደለዩ ይፈሊጡ ከም ብሓድሽ በይኑ ናብ ከረን ኣግለሰ ልዕል በለ ካብኣቶም ናብ ከረን ጎቦ እምባ ማለት እዩ ልዕል ኣብ ዝበለ ቦታ ናብ ልዕል ዝበለ ቦታ ደየበ ኣምላኽነቱ የርእዮም ኣሎ ኣብ ሕጂ ካብዚ ናይ ጫውጫው ቦታ ካብዚ ናይ ዕግርግር ቦታ ካብቲ ምድራዊ ኣተሓሳስባ ውፅእ በለይ ካብኣቶም እዚኦም ሕጂ ዝሓስብዎ ዘለዉ ካብኣቶም ተሰወረ ምድራውያን እዮም ዝሓስቡ ዘለዉ ገና ነቲ ሰማያዊ ነገር ክርእይዋ ይከኣሉን ውፅእ ኢሉ ከዓ ኣብ ከረን ክፅሊ ከሎ ንርኢ ምስ መሰ ደቂ መዛሙርቱ ናብ ባሕሪ ወረዱ ኣብ ጀልባ ኣትዮም ከዓ ናብ ስግር ባሕሪ ናብ ቅፍርናሆም ከዱ ፀልሚቱ ነበረ ኢየሱስ እውን ናባታቶም ገና ኣይመፀን ነበረ ኣብቶም እዞም ኣቦታት ከምዚ ክዝርዝርዎን ከለውሲ ካብተን ወንጌል ዮሃንስ ዝጠቕሰን ወንጌላዊ ዮሃንስ ዝጠቕሰን ተኣምራታት እዚኣ ኣብ ኩለን ዘላ እምበር እተን ካልኦት ንወንጌል ዮሃንስ ፍሉያት ጥራይ ዝኾና ገይሩ ዝጠቅስ ነይሩ ኣፀቢቑ ኣብቲ ተኣምራት ጥራይ ስለ ዘተኩር ንሰን ነዚኣ ግን ኣብ ኩሎም ኣላ ኣብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 6 ኣላ ኣብ ወንጌል ማቴዎስ እውን 14 ኣላ ብዛዕባ እዚ ንብዙሓት ምምጋብ ማለት እዩ ኩለን እዚ ፍፃሜ እዚ ፅቡቅ ገይሮም ይገልፅዎ ሕጂ ከንግስዎ ደልዮም እዚ ናይ ብሓቂ ነቢ እዩ ኢሎም 14 ትህልወና ትኸውን እወ እቶም ሰብ ከዓ ነቲ ኢየሱስ ዝገበሮ ትእምርቲ ምስ ረኣዩ እዚ ብሓቂ እቲ ናብ ዓለም ክመፅእ ዘለዎ ነቢ እዩ በሉ ኢየሱስ ድማ መፂኦም መንዚዖም ከንግስዎ ከም ዝደለዩ ይፈሊጡ ከም ብሓድሽ በይኑ ናብ ከረን ኣግለሰ ነቲ ተኣምራት ምስ ረኣዩሲ ንጉስ ክገብርዎ ደለዩ ኣይ ናይ ንጉስ ግን ናይ ምንታይ ንጉስ ስለዚ ንሕና ሕጂ ኣፀቢቕና እናሓስቦሲ ሰማያዊ ድዩ ምድራዊ ዘለኣለማዊ ድዩ ግዝያዊ ናይ ግለይ ንዓይ ጥራይ ረብሓ ድዩ ወይስ ከም ፍቓደ ኣምላኽ ድዩ ወይስ ከም ፍቓደይ ጥራይ ብድሌት እየ ዝኸይድ ዘለኹ ኩሉ ንገብሮ ንዛረቦ እናሓስቦስ ብከምዚ ክንፍትሾ እግዚኣብሔር ይደልየና ስለዚ ኣብቶም ካልኦት እንታይ ነይሩ እዚ ክርስቶስ ነቶም ሃዋርያቱ ኪሉ ሕለፉ ከም ዝበሎም ንሱ ግን ብሕት ኢሉ ኣብቲ ከረን ደይቡ ክፅሊ ከም ዝተረፈ ይነገረና ናቶም ሕጂ ክሰግሩ ናብ ቅፍርናሆም ቤተሳይዳ ገይሮም ናብ ቅፍርናሆም ክኸዱ እዩ ዝነገረና ዘሎ ሕጂ ዝጓዓዝዎ ዘለዉ ኣጋምሸት እዩ ዝነዞም ኩሎም ህዝቢ ምስ መገበ ኪዱ ኢልዎም ንሱ ግን ክፅሊ ኣብ ከረን ደየበ እዩ እቶም ናብ ባሕሪ ምስ ወረዱ ደቀ መዛሙርቱ ግን ኣብ ጃልባ ኣትዮም ከዓ ናብ ስግር ባሕሪ ቅፍርናሆም ከዱ ፀልሚቱ ነበረ ኢየሱስ እውን ኣባታቶም ገና ኣይመፀን ነበረ ትርጉም ርኢናየን ነርና ንኸውን ኣብቲ ትውፊት ክንርኢ ከለና መርከብ ቤተክርስትያን ከም መርከብ ትምሰል ሓደ ምስሊ ኣርት ስነ ጥበብን ቅርስን ድማ ንቤተ ክርስቲያንና መወከሲ ከም ዝኾነ ጀልባ ሕጂ ንቤተ ክርስቲያን ይምስል ፀላም ይብለና ግን ቅዱስ ቄሩሎስ ይመስለኒ ሓደ ኣቦ ፀላም ነይሩ ይብል እሞኒ ፀላምሲ ኣብዚ ዘለናዮ ሂወት ብፅልኢ ብቅርሕንቲ ብቂም ብበቐል ንመላለስ እንተሊና ፀላም ምዃኑ ኢሎም ኣብ ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 2 ፍቅዲ 9-11 ኣብ ብርሃን ኣለኹ ዝብል ንሓዉ ከዓ ዝፀልእ ክሳዕ ሕጂ ኣብ ፀልማት እዩ ዘሎ ይብል እዚ እቲ ፀላም ዝብሎ እቲ ንሓዉ ዘፍቅር ኣብ ብርሃን እዩ ዘፍቅር ንሓዉ ኣብ ብርሃን እዩ ዝነብር መዐንቀፊ እውን ኣብኡ የልበን እቲ ንሓዉ ዝፀልእ ግና ኣብ ፀልማት እዩ ዘሎ ኣብ ፀልማት እውን ይመላለስ ፀልማት ንዒንቱ ስለ ዝዕውሮ ድማ ናበይ ከም ዝኸይድ ኣይፈልጥን እዩ ይብለና ካብዚ ከምዚ ይሰውረና ኣምላኽ ኣብዚ ከይንህሉ ኢና ሕጂ ክንፍትሽ ዘለና ፀልማት ክንብል ከለና ሕጂ ነቶም ሃዋርያት ዝነበርዎ ግዜ ኣብቲ ባሕሪ ጥራይ እንተደኣ ብዛንታ መልክዕ ርኢናዮ እቲ ምስጢር ወይ ትርጉም መልእኽቲ ናባና ከይተመሓላለፈ ክተርፍ እዩ እንታይ ማለት እዩ ፀልማት እንታይ ማለት እያ እታ ጃልባ ናይ ሽዑ ጃልባ ንዓና ሎሚ ቤተክርስትያንና ኢና ካብ ቤተክርስትያን ወፂና
ክንመላለስ እንከለና ካብ መርከብ ድሕነት ወፂና ኣለና ብፅልእን ብቅርሕንትን ብቂምን ብበቀልን ክንመላለስ ከለና ኣብ ፀልማት ኣለና ስለዚ እቲ ህይወት ናይ ቤተክርስትያንና ብንስሓ ብይቅሬታ ብሕድገት ክንመላለስ ብፍቅሪ ክንመላለስ ፍቅሪ መብራህቲ ንኩሉ ፍቅሪ ኩሉ ሕጊ ተኣሲሩ ተፈፂሙ ከም ዘሎ ፍጻሜ ከም ዝረክብ ነገረና እሞ እዚአን ክነስተውዕለለን እተን ዘፍረሐኦም ምክንያታት ክንሪአን ኢና ነቲ ባሕሪ ግና ብርቱዕ ብላ ስለ ዝነፈሰ ይናወፅ ነበረ ከምቲ ኣብቲ ባሕሪ ኣብ ጀልብኦም ኣትዮም ኢየሱስ ምስኦም የለን ተሪፉሎ ኣብቲ ጎቦ ክፅሊ ሕጂ እቲ ባሕሪ ምስ ወረዱ ኢየሱስ ገና ናብኣቶም ኣይመፀን ነበረ እዚአን ብቀይሕ ቁርብ ኣስምር ዘብለለን ዘለኹ ክትርእይዎን ስለ ዝደለኹ እየ ፀልሚቱ ነበረ ኢየሱስ እውን ገና ናባታቶም ኣይመፀን ነበረ ይብለና ሕጂ 15 ወይ ክሳብ 30 ስታድዮስ ምስ ከዱ ከዓ ኢየሱስ ባሕሪ እናኸደ ናብታ ጀልባ ክቀርብ ከሎ ርዮም ፈርሑ ንሱ ግና ኣነ ኣይትፍርሑ በሎም ሽዑ ናብ ጀልባ ኣትዩ ከእትውዎ ደለዩ እታ ጀልባ ከዓ ብኡ ናብቲ ዝኸድዎ ዘለው በፅሐት ዕላምኦም ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ክሰግሩ ብጀልባ ብባሕሪ ገይሮም እዮም ኣብቲ ባሕሪ ከዓ እንታይ ኣጋጢምዎም ብርቱዕ በብላ ንፋስ ኣብዚኣታ ጉዕዞኦም ግን ክርስቶስ ምስኣቶም የለን ኢየሱስ ምስኣቶም ኣይነበረን ሕጂ ኣብ መንጎ እቲ ማዕበል እንዳሃወኾም ከሎ ኣብ ቅድሚኦም ማዕበል ኣጋጢምዎም ንፋስ ይናወፅ ነበረ እቲ ባሕሪ ብንፋስ ባሕሪ ስሩሕ እዩ ፀጥ ዝብለሉ መዓልቲ ኣሎ ግን ኩሉ ግዜ ንፋስ ክመፅእ ከሎ ባሕሪ ክናወፅ ናይ ግድን እዩ ስለዚ ሓደ ዳርጋ 3 ربع ይኸውን ምስ ከዱ ይብል 25 ክሳብ 30 ስታድዮስ እታ ኩላ ጉዕዞ ዳርጋ ናይ 4 ክሳብ 5 ማይልስ ጉዕዞ እያ ትኸውን እዮም ዝብልዋ ኣብታ ነታ ባሕሪ ግፍሓታ ማለት እዩ ስለዚ ገና ኣብ መሬት ከይበፅሑን ከለዉ 3 ربع ናይቲ ጉዕዞ ምስ ከዱ 1 ربع ቢሉ ምስ ተረፎም ገና ኣብ መሬት ከይቀረቡ ከለዉ ባሕሪ ተናዊፃ ህውከት ታዊኾም እናሃለውን ከሎ ክርስቶስ ብባሕሪ ገይሩ ክመፅእ ከሎ ሪኦሞ ሽዑ ሪኦም ነቲ ናብኣታቶም ዝቀርብ ዝነበረ ምስ ረኣዩ ክርስቶስ ምዃኑ ስለ ዘየለለዩ እንታይ ኢሎም ፈሪሖም ንሱ ከዓ ኣነ ኣይትፍርሑ ሽዑ ናብ ጃልባ ከእትውዎ ደለዩ እታ ጀልባ ከዓ ብኡ ናብቲ ዝኸድዎ ዘለው በፅሐት እግዚኣብሔር ኣምላኽና ተመስገነ ይኹን ስለዚ እንታይ እዩ ዘፍርሖም ነይሩ ዋላ ሓንቲ ነገር ዘየሉ ከሎ ብፀላም ክትከይድን ከለኻ መፍርሒ ኣብ ማእኸል ባሕርን ከለዉ ንፋስ ማዕበል ኣሎ ይናወፅ ኣሎ ነባት ገለ ዝፈተንኩም ተሊኹም ኣዝዩ ብንኣሽቱ ጀላቦ ብፍላይ ክትከይድን ከለኻ ኣዝዩ ዘፍርሕ እዩ ስለዚ ገና ምድሪ ኣይበፅሑን ነበሩ እቲ ጉዕዞኦም ድማ ገና ኣብ ማእኸል ባሕሪ እዮም ዘለው ስለዚ ባሕሪ ህዱእ ከይከውን ንፋስ ይህወኽ ኣሎ ገና ምድሪ ይበፅሑን እሞ ከዓ ብፀልማት እዩ እዚ ነገር እዚ ኩሉ ተደማሚሩ ንዕኦም ፍርሂ ኮይንዎም እቲ ጎዲልዎም ዘሎ ግን ኣይሃለለይዎን ነበሩ ኣይፈለጥዎን ሽዑ ብባሕሪ ገይሩ ክርስቶስ ናብኣቶም ክመፅእ እንከሎ ብማይ ገይሩ ኣብዚ ከነስተውዕሎ ዘለና ነቲ ማዕበል ኣይህድኦን ከምታ ዘላታ ከላ እናተሃወኸት ከላ እዩ ናብኣቶም መፅዩ ሽዑ ኣብ ፍርሂ ስለ ዝነበሩ ኣነ ምትሃት ዝረኣዩ መሰሎም እዩ ምትሃት ዝረኣዩ መሰሎም እቲ ሕዚ እዞም ኣቦታት ክገልፅዎ ከለዉ ብፍላይ ኣዝዩ ራዕዲ ኣብ ሕማቅ ጭንቀት ከም ዝነበሩ እዩ ዝገልፁልካ ፍርሂ ክንብል ከለና ዘይጠቅም ፍርሂ ኣይኮነን ክትሓብኦ ትኽእል ክትክውሎ ትኽእል ኣይኮነን ኣዝዮም እዮም ተጨኒቆም ነይሮም ስለዚ ኣነ ኣይትፍርሑ በሎም እዛ ቃል እዚኣ እውን ብቀሊሉ ዝተገለፀት ዓባይ ምስጢር ዘላታ ኣነ ኣይትፍርሑ ክብሎም ከሎ ኣነነቱ መንነቱ ጥራይ ዘይኮነ ዝገልፀሎም ዘሎ ስኒ እቲ መሓሪ እቲ ከኣሊ ኣምላኽነቱ እዩ ዘበስር ዘሎ
ኣብቲ ማእኸል ባሕርን ከለው ስለምንታይ ገዲፍዎም ንኸምኡ ክጭነቁ ንኸምኡ ክፈርሑሲ ስለምንታይ ክሳብ ክንድኡ ገዲፍዎም ክሪኡ ክዓብዩ እቲ ባዕሉ ዝህበካ ፈተና ኣምላኽ ግን ብዘይ መዋፅኦ ኣይገድፈካን እዩ ባዕልኻ ተኣትዎ ብኻልእኻ ተኣትዎ ፈተናታት ኣሎ ብዘይ ፍቃድ ኣምላኽ ማለት እዩ እዚ ግን ንሱ ከይዱ ኢልዎም ምስኡ ተላዚቦም ይጓዓዙ ስለ ዘለው ነቲ ጉዕዞ ክሓልፍዎ ከኣኒ ብፈተና ክወድቁ ከም ዘይሓድጎም ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ከም ንሪኦ ካብ ዓቕምኹም ንላዕሊ ክትፍተኑ ኣይሓድገክምን እዩ ካብ ዓቕምኹም ንላዕሊ ክትፍተኑ ኣይሓድገክምን እዩ ስለዚ ድማ ኣብቲ ናይ ወጥሪ ሰዓት እንከለው ኣነኤ ኣይትፍርሑ ዝብሎም ዘሎ ኣነኤ ኣይትፍርሑ እግዚአብሔር ኣምላኽና ዝተመስገነ ይኹን ስለዚ መንነቱ ጥራይ ኣይኮነን ዝገልፀሎም ዘሎ እንታይ እዩ ሕጂ ካብቲ ናይ ጥሜት እዋን መጋቢ ካብ ዘሎም ፅዩ ዝምግብ ኣምላኽ ኣብቲ ናይ ፍርሒ ናይ ህውከት እዋን ህድኣት ሰላም ትብዓት ዝህብ ኣምላኽ ምዃኑ ኣነኤ ኣይትፍርሑ ኣነኤ እዚ ምዃኑ እዩ ዝነገሮም ይግለፀሎም እዩ ዘሎ ፀቢቑ ሕጂ ተሃዊኻ ዝነበረት ማዕበላ ይሄደን እናተሃወኸ ከለዉ እዩ ዝኣትዎም ዘሎ ብኡ ንብኡ ከዓ ናብቲ ዝደለይዎ በፅሑ ብተኣምራት ማለት እዩ ኣብዚአን ተን ምልክታት ንክንሪኦ ከዓኒ ባሕሪ ምስ ኣህዛብ ይግለፅ ብኣህዛብ ማለት እዩ ዘይረግአ ሰላም ዘይረኸበ ዝዕግርግር ዘለዎ ማለት እዩ መሬት ድማ ብኣንፃሩ ኣመንቲ ህድኣት ዘለዎ ዕረፍቲ ዘለዎ ከዓ ይግለፅ ካብ ንፋስ ኣብ ባሕሪ ከለኻን ኣብ ምድሪ ከለኻን ክበፅሓካ ሰማይን ምድርን እዩ ምክንያቱ ኣብ ባሕሪ ከለኻን ዝበፅሓካ ንፋስ ነቲ ተሳፊርካዮ ዘለካ መርከብ ይኹን ጀልባ ክግምጥሎ እሞ ንስኻ ናይ ምስጣም ተኽእሎታት ኣለካ በቲ ስጋዊ ነገር ክንሪኦ ከለና ኣብ መሬት ከለኻ ግን እቲ ንፋስ ወከሸግረካ ይኽእል ኸውን ግን እቲ ናይ ምጥሓል ተኽእሎ ኣለኒ ኢልካ ኣይትሓስብን ኢኻ ማለት እዩ ስለዚ ህድኣት እምነት ኣመንቲን ዘለዎ ብመሬት ይምሰል ማለት እዩ ስለዚ ብኡ ንብኦም ድማ ናብቲ ንክርስቶስ ፈቀድሉ ኣለለይዎ እሞ ፈቀድሉ እንታይ ከዓ ገበረ ናብታ ጀልባ ኣተወ ንሱ ምስ ኣተወ እንታይ ኮይኖም ሽዑ ብኡ ንብኡ ኣብ መሬት በፅሑ ኣብ ወንጌል ዮሃንስ ክንሪኦ ከለና ብዙሕ ኣሎ ኣነኤ ዝብል ቃል ኣነኤ ኣብርሃም ኣምላኽ ኣብርሃምን ኣምላኽ ይስሐቅን ኣምላኽ ያዕቆብን እየ ክብሎም ከሎ ኣነኤ ንሙሴ ክልእኾም ከሎ እቲ ዘሎ እየ በሎም ኢሉ ክነግሮም ከሎ ኣነኤ ስለዚ ንሱ ምስ ዓደምናዮ ክርስቶስ ምስ ዓደምናዮ ናብ ሂወትና በዚ ክንሪኦ ኣይደሊ ኣለኹ ኣነ ንስኹም ድማ ሎሚ ሕጂ ማዕበል ባሕሪ ክንስቀል ገለ ከይንናዲ ማዕበል ኣብ ውሽጥና ኣሎ ማዕበል ምሳና ኣሎ ኣብ ጎንና ኣሎ ኣብ ሂወትና ኣሎ ኣብ ቤተሰብና ኣሎ ኣብ ዓድና ኣሎ ማዕበል ዝውኸናን ዘፍርሐናን እዚ ኩነታት እዚ ነብሲ ወከፍ ስጉምትና ሂወትና መሊእ ኣለኹም ንክርስቶስ ዝዕድም ባህረ ግን ዋልሓንታ የርአናን ዘለና ክሳብ ሕጂ እዚኣ ይፈርህ ይስከፍ ኣዝየ ምስ ዓደምዎ ኣነኤ ምስ በሎም ኣይገደዶምን ከኣቱ እዮም ፈቂዶምሉ ኣነኤ ምስ በሎም ከኣቱ እዮም ፈቂዶምሉ ኣምላኽና ኣየገድድኒ ኣነኤ ሽዑ ከኣቱ ፈቀድሉ ብኡ ንብኡ ከዓ ናብቲ ዝደለይዎ በፅሑ ከመይ ግሩም ዝኾነ ነገር እዩ እግዚኣብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ንዕድሞ እሞ ኣብ ውሽጥና ይኣቱ እሞ ኣብቲ ደልዮ ከዓ ንበፅሕ ብዘይብኡ ግን ዋላ ሓንቲ ክትገብሩ ትኽእሉን ኢኹም ብዘይበኣይሲ ከቶ ሓንቲ ነገር ክትገብሩ ትኽእሉን ኢኹም ኢልና ስለዚ ኣብ መዝሙር ዳዊት 107 እንታይ ይብል ሽዑ ብመከሮም ናብ እግዚኣብሔር ኣወዩ ንሱ እውን ካብ ፀበብኦም ኣውፅኦም ንህበቡላ ናብ ህድኣት ለወጦ ማዕበላት ከዓ ዝግ በሉ ስለዚ ህድአ ተሓጎሱ ናብ ዝደለይዎ ወደብ ድማ ኣብፅሖም ንእግዚኣብሔር ስለ ሳህሉን ስለቲ ንደቂ ሰብ ዝገብሮ ተኣምራቱን የመስግንዎ ክብርን ምስጋና ንኣምላኽ ይኹን ብመከሮም ናብ እግዚኣብሔር ኣእወዩ ንሱ እውን
ካብ ፀበቦም ኣውፅኦም ንህበቡላ ናብ ህድኣት ለወጦ ማዕበላት ከዓ ዝግበሉ ስለዚ ሓደ የተሓጎሱ ናብቲ ዝደለይዎ ወደብ ድማ ኣብፅሖም እዚ ብሓድነት ኮይና ሰኣን ምፅዋዕ ብሓድነት ኮይና ሰኣን ምባል ብሓድነት ኮይና ስለ መከራና ሰኣን ምብካይ ኣብዚ ዘለናዮ ምብፃሕ ተሳኢንና ዘሎ ዘመን ሎሚ ኣምላኽና ገናሕ ማዕበል ኣብ ምድረ በዳ ኣበፃምእ መጋብን መርወይ ፅምእን ኣብቲ ፍርሃትና ትብዓት ዝህብ ኣምላኽ ስለዘይ ዓድና ኣብዚ ህይወት ዝተዋሒጥና ስቕኢልና ፀንበለን ንብል ኣለና ነስተውዕለላ እዚኣ እንታይ ጎዲልን እንተኢልና ዘይወሰድናዮ ዘይዓደምናዮ ናብ ህይወትና ኩሉ ግዜ እናኳሕኩሖም ከሎሲ ምእታው ዝኸላእናዮ ኣምላኽ ሰላም ኣምላኽ በረኸት ኣምላኽ ህድኣት ኣምላኽ ትብዓት ኣምላኽ ፍቅሪ ይፅበየና ኣሎ እታ ድሕሪኣ ዘላ ሰባት ናብ ቅፍርናሆም ክደልይዎ ኸዱ ማለት ሕጂ ሪኢኹም ብዙሓት መጊቡ ሪኦም ንብዙሓት ተኣምራት ገይሩ ሪኦም ሕጂ እውን ደድሕሪኡ ክስዕብዎ ከለዉ ካብቲ ንሃዋርያቱ ምሰፋኖም ኣብቲ ጎቦ ዝነበረሲ ገና ይደልይዎ ኣለዎ ሲኢኖሞ ግን ንፅብሒቶም ኣብ ስግር ባሕሪ ደው ኢሎም ዘለዉ ህዝቢ ብጀካ ሓንቲ ጀልባ ኣብኡ ከም ዘይነበረት ደቀ መዛሙርቱ ጥራይ ንበይኖም ከም ዝኸዱ እምበር ኢየሱስ ምሳታት ናብታ ጀልባ ከም ዘይኣተው ምስ ረኣዩ ግናኸ ካልኦት ጀላቡ ካብ ጥብርያዶስ ናብ ጥቓ ጎይታ ምስ ባረኸ እንጌራ ዝመገቡላ ቦታ መፃ ሽዑ እቶም ህዝቢ ኢየሱስ ኮነ ወይ ደቀ መዛሙርቱ ኣብኡ ከም ዘይምህላው ርእዮም ንሳቶም ድማ ናብተን ጀላቡ ኣትዮም ንኢየሱስ እናደለይዎ ናብ ቅፍርናሆም መፁ ሕጂ ምስ ሃዋርያት ከም ዘይከደ ኣለ ፈሊጦም ኣለዉ ካልኦት ጀላቡ ኣይነበራና ንዑ ኮና ዝኽእላ ንሳቶም ሽዑ ኣብቲ ዝነበሮ ቦታ ሲኢኖሞስ ናብቲ ሃዋርያት ዝኸድዎ ናብኡ ሰጊሮም እንተኸዱ ግን ንክርስቶስ ኣብኡ ረኺቦሞ ረቢ መዓዝ ናብዚ መፂእኻ በልዎ እዩ መዓዝ ናብዚ መፂእኻ በልዎ እዩ ብምንታይ መፂእኻ ኣይኮነትን ታሕቶ መዓስ ኢኻ ናብዚ መፂእኻ ከመይ ኢልካ መፂእኻ መዓስ መፂእኻ ከመይ ኢልካ መፂእኻ ዘይኮነስ መዓስ መፂእኻ እዩ ነይሩ ትሕቶኦም እዚ ዝስዕብዎ ዘለዉ ግን ነቲ ግዝያዊ ነገር መግቢ ደልዮም እምበር ካልእ ሰማያዊ ነገር ሓሲቦም ከም ዘይኮኑ ቃል ኣምላኽ ይነገረና እዩ ሕጂ ነዛ ዝሓለፍናያ ክንርኢ ከለና ካብ ኢየሱስ ምስ ረሓቕና እንታይ ይመፅእ ፀልማት ይውሕጠና ማዕበል ይፈታተነና ይገላብጠና ጥሜት የጥቅዓና ኣምላኽና ግን ርህሩህ እዩ ሪኢኹም ንላዕሊ ጠመተ ይብል ብኣምላኻዊ ጠመተ ገይሩ ነቶም ህዝቢ ዝኣዮም እሞ ደንገፀሎም ንላዕሊ ጠመተ እሞ ደንገፀሎም ሽዑ ነቶም ደቀ መዛሙርቱ እንታይ ኢልዎም መግብዎም ክፍትኖም ኢሉ እቲ ምስኦም ዘሎ ኣለልዮም ሞ ኣይልለይዎን ክፍትኖም ኢሉ ንፊልጶስ ዝብሎ ከሎ ሕጂ ኣብዚ እግረ መንገድና ክንሪኦ ዘለና ስለምንታይ ንፊልጶስ ሓቲትዎ እንተኢልና ገንዘብ ንዝምልከት መን ይሕዞ ነይሩ ይሁዳ ንምግብና ንገለ ዝምልከት ዝስርሖም ነይርዎም ማለት እዩ ንምግብና ንዝምልከት ድማ ሓላፍነት ናይ ፊልጶስ ስለዝነበረ እዩ ንፊልጶስ ተሓቲቱ ይብሉ እቶም ኣቦታት ስለዚ ንፊልጶስ ክፍትኖ ደልዩ እዚ ኣምላኽ እዩ ካብዚ የለውን ክገብር ዝኽእል ኣምላኽ እንድዩ እዚአን ኣለዋና እሞ እንካ ናበይ ኣምፅዎን ኢልዎም ድሓር ትሕዝተና ናብ መን ሒዝና ክንከይድ ኣለና ናብ ክርስቶስ ስለዚ ኢየሱስ ግና ነቲ ደሸግረና ማዕበላት ኣብ ትሕቲ እግሩ እናረገፀ ናብታ ጀልባ ቤተ ክርስቲያን ይኣቱ ኣነ
ጥሜትኩም ዝዕግብ ጽምኡኩም ዘርዊ ጸላምኩም ዘብርህ ማዕበልኩም ዝህድእ ኣነ ኣይትፍርሑ ኣነ ኣይትፍርሑ ዘጸአት 3:15 ኣነ ተዘሎ ምስ በሎን ንሙሴ ታሽም ተቂሰ ያ ዘለኹም ማለት እዩ ኣነ ሞ ኣይትፍርሑ ሕጂ እዞም ዝስዕብዎ ዘለዉ ግን እዚ ምዃኑ ፈሊጦም ኣይኮኑን ስለዚኦም ድማ ንምድራዊ ንግስነት ምስቶም 5,000 ዝመገቦም ሰራዊት ገይሮም ንጉስ ገይሮም ነቶም ምድራውያን ነገስታት ምስረማውያን ክዋጋእ ኣሎም ሞ ካብኡ ነፃ ከውፅኦም መደብ ኣምላኽ ግን ካብኡ ንላዕሊ እዩ ኣብዚኣ ከነስተውዕለላ ስኒ እንታይ እዩ ዝብለና ኩሉ ግዜ ቃል ኣምላኽ ንቅድም መንግስቱን ጽድቁን ድለዩ እሞ ድሕሪኡ ኩሉ ክውስኸኩም እዩ ድሕር ገምጢልካዮ ግን ዋልሓንቲ ትረክብኒ ኢኻ ሕጂ እቲ ሰማያዊ ውህበት እቲ ሰማያዊ ህይወት እቲ ሰማያዊ ርስቲ እቲ ሰማያዊ ንግስነት ንቅድም ሪኦም ነይሮም እንተዝኾኑ እቶም ዝገዝእዎም ዝነበሩ ገዛእቲ ናይቲ ዓለም እውን ዋጋ ይመሃለዎምን ዓቕሚ ይመሃለዎምን ሓይሊ ይመሃለዎምን ቅድሚኡ እውን እኮ እስራኤላውያን ባዕሎም ብዝሓተትዎ ሕቶ እግዚኣብሔር ኣምላኽ አንግሰልና ኢሎሞ ነገስታት ነይሮሞም እዮም እንተኾነ ግን እቶም ናቶም ዝበሃሉ እውን ብሰላም ከንብርዎም ኣይተረኣየን ምክንያቱ ካብ ፍቃድ እግዚኣብሔር ስለ ዝወፁ ከም ፍቃድ እግዚኣብሔር ምንባር እዩ እቲ ምድራውን ሰማያውን ነፃነት ዘውህብ እምበር ካብ ፍቃድ እግዚኣብሔር ንድሕር ወፂኻ ኩሉ ግዜ ባርያ ኢኻ ኩሉ ግዜ ጉዙእ ኢኻ ንሳቶም ግን ሰማያዊ ክሪኡ ምስ ዝደልዮም ኣብ ምድሪ ጥራይ ተዋሒጦም ተርፉ ነበሩ ንሱ ንላዕሊ ከደይቦም ክሓስብ እንከሎ ሎሚ እውን ሂወትና ኸም እያ ዘላ ሎሚ እውን ሂወትና ኣብዚ መድረኽ እዚ እያ ዘላ ኣምላኽ ሰማያዊ ነገር ክንሓስብ ሰማያዊ ነገር ከነጣጥሕ ናብ ክብሩ ናብ መንግስቱ ክንመጣጠር ክፅዋዓና እንከሎ ንሕና ኣብ ምድራዊ ነገር እናተቋላቆስና ኣብ ምድራዊ ነገር እናጠመትና ብዝኸውንን ብዘይከውንን እናተፈላለና እንጠፍኣሉ ዘለና እዋን ብሓፈሽኡ ክንሪኦም ከለና ማለት እዩ ኣብ ነፍሲ ወከፍ ሂወትና ብባዕልና ንፈትሾ ኣብ ቤተ ክርስቲያንናን ኣብ ሃገርና እንተሪእናያ ግን በዚ ጉዳይ እዚ ንጠፍእ ኣለና ንሕና ምድራዊ ጥራይ ንሓስብ ሰማያዊ ተሳኢኑ ኣብ ምድራዊ ጥራይ እንድሕር ተኪርካ ድማ ስስዕቲ ይመፅእ ባእሲ ይመፅእ ምፍልላይ ይመፅእ ማዕበል ካብዚ ዝኸፍእ ማዕበል ህውከት የለን ውሽጥና ብሰላም ብምስኣን ተረቢሹ ካብ እግዚኣብሔር ሪሕቕና ክርስቶስ ኣብ መንጎና ያለን ኣብ ፀልማት ንነብር ኣለና ናብ ንኸዶ ከዓ ኣይንፈልጥን ግዜ እኳ ትህልወኒ ነይራ ትኸውን እያ ግን ኣብዚኣ ደው እንተበልኩሞ ሕቶታት እንተለና ወይ ርእቶታት እንተሎ እንተተመለስና እያ ተሓይሽ ምክንያቱ እታ ድሕሪያ ዘላ ኣርእስቲ እንጌራ ሂወት ኣነ እየ ትብል ስፍሕ ዝበለት እያ ንዳሕራይ እንተጀመርና እያ ተሓይሽ ምክንያቱ ኣምላኽ ዝደልዮም ዘሎ በቲ ምድራዊ እናፀገነ ግዝያዊ ድሌታቶም እናሃበ ኣምላኽንነቱ ክሪኡ እሞ እቲ ሰማያዊ መግቢ እዩ ሰማያዊ እንጌራ ክሪኡ እናደለዮም እንከሎ እሳቶም ግን ጌና ምድራዊ ጥራይ ተዋሒጦም ተሪፎም ከም ዘለዉ ኢና ንርኢ ዘለና ድሓን እንድሕር ግዜ ላትና ቁልተ ይስጉም ከነብል ንኽእል ኢና ግን ክሳብ እዚኣ ናብ ጉባኤ ሕቶ ርእቶ ወይ ካልእ ንዑ ዝመስል ወሰኽ እንተለዎ ኣበይ ቀሺ ኣበይ መርጌታ ናባኹም ክቀድፋ ኣባ ቀሺ ኣቦታት በዚስ እንድሕር ቀፅሉ ቁርብተይ ሓደ 15 ድኸውን ሞ ድሕሪኡ ሕቶ መልስን ክንገብር ብሎ ኣለዉ ሓራ ስማዕ ኣለኹ ዶ እዋ ስምዑ ኣለኹም ኣባ ቀሺ ሓራይ ስለዚ ኣብ ቅፍርናሆም ይደልይዎ ከም ዘለዉ መዓስ መፂኻ ይብልዎ ከም ዘለዉ ርኢና ኣለና ግን ዝደልይዎ ዘለዉ ዕላማ ድማ ይፈልጦም ኣሎ ንክርስቶስ ንደልየሉ ዕላማ ድማ ንሕና ከነነፅሮ ይግባእና ንሕና ንክርስቶስ ንደልየሉ ምክንያት ሰማያዊ ነገር ኣምላኽና ኣምላኽ ሰማይን ምድሪ ንጉስ ሰማይን ምድርን እዩ ኩሉ እንተናና ካብቲ ንሕና ንደልዮ ንላዓል ገይሩ ከም ዝፅግወና ድማ ክንፈልጥ ኣለና ግን እቲ ቅድም ግበርዎ ክብለና ዘሎ ንቅድም ክንገብር ኣለና
ኢየሱስ ድማ እቲ ደሊኒ ዘለኹም ሲ እንጌራ ስለ ዝበልዓኹም ዝፀገብኩምን ኢኹም እምበር ተኣምራት ስለ ዝሪእኹም ከም ዘይኮንኩም ብሓቂ ብለኩም ኣለኹ ወዲ ሰብ ንዕኡ ኣቦ ንሱ ከዓ ኣምላኽ ሓቲምዎ እሞ ነቲ ንሱ ዝህበኩም ንዘለኣለም ህይወት ዝነብር ብልዒ እምበር ነዚ ሓላፊ ብልዒ ኣይትግበሩ ኢሉ መለሰሎም ስለዚ ንሳቶም ግብሪ ኣምላኽ ክንገብርሲ እንታይ ንግበር በልዎ ኢየሱስ ከዓ ግብሪ ኣምላኽ በቲ ንሱ ዝለኣኾ ክትኣምኑ እዩ በሎም ስለዚ ርኢና ክንኣምንሲ እንታይ ትእምርት እሞ ትገብር እንታይ ክትገብር ኣለኻ ኣቦታትና ከምቲ ክበልዑ ካብ ሰማይ እንጌራ ሃቦም ዝብል እተፃሓፈ ኣብ በረኻ ማና በልዑዎ ግና ሞይቶም ማለት እታ ሕቶ ዝበልኩኹም መዓስ መፂኻ ከመይ ኢልካ መፂኻ ነይራ እንትትኸውን ሓደ ተኣምራት ኣብኡ ምርኣዩ ነይሮም እቲ ቅድሚኡ ዝነበረ ተኣምራት ካብ 5 ጎጎን 2 ዓሳን ንርእሲኡ እቲ ተኣምራት እቲ እተን ምልክታት ርኢናየን ክንከውን ስለ ንኽእል እየ ነተን ከም ዘይበልኩም እተን 5 ጎጎ ትርጉመን መፅሓፍ ሕጊ ናይ ሙሴ ማለት እየን እተን 2 ድማ ቦታት ክትርጉሙ ከለዉ ብሉይን ሓድሽን ኣብ 2 ክትርጎም ከሎ ክኽፈል ከሎ ማለት እዩ ሕጂ መዓስ መፂኻ ስለ ዝኾነ ተሕቶ ስለ ዘይጠዓየት ነታ ሓንቲ ተኣምራት ክፈልጥዋ ኣይከኣሉን ከመይ ጌርካ መፂኻ ነይራ እንትትኸውን ግን ተረድአቶም ነይራ ብማየማይ ገይሩ መፂኡ እቲ ጎይታ ማዕበል እቲ ንእስራኤላውያን ባሕሪ መቒሉ ነቲ ጭቃ ብንፋስ አንቂፁ እስራኤላውያን ብንቁፅ ምድሪ ከም ዝሳገሩ ዝገበረ ኣምላኽ ግን ሎሚ በዓሉ ክርስቶስ ግን ብልዕሊ ማዕበልን ብልዕሊ ማይን ብዘይገለ ነገር ከመይ ዝበለ ዓብዪ ተኣምራት ገይሩ ናብቶም ፈሪሆም ተሃዊኾም ዝነበሩ ኣብ ጀልባ ዝነበሩ ሃዋርያት ናብኦም ክኸይድ ከሎ ኢና ንርኢ ከመይ ጌርካ መፂኻ ምክንያቱ ኣረጋጊፆም እዮም ምስታ ናይ ሃዋርያት ጀልባ ኣይከደን በይኑ ተሪፉ ነይሩ ካልእ ጀልባ ከም ዘይነበረ ድማ ፈሊጦም ኣለዉ ሕጂ መዓስ መፂኻ ዘይኮነስ ከመይ ጌርካ መፂኻ ነይራ እንትትኸውን ብማይ ገይሩ ምምፅኡ ምክንያቱ በቲ ዝነበረ ሰዓታት ብምድሪ ገይሩ ተጓዒዙ ከመፅእ ከም ዘይከኣል ፍሉጥ እዩ ነዊሕ ሰዓታት ስለ ዝወስድ ብማይ ገይሩ ግን መፂኡ ከም ዘርከቦም ምርኣይዋ ነይሮም ሕጂ እዚ ትደልዩኒ ዘለኹም ሲ መዓስ መፂኻ ትደልዩኒ ዘለኹም ሲ እንጌራ ስለ ዝበልዓኹም ስለ ዝፀገቡኹም እዮም እምበር ስለቲ ተኣምራት ዝሪእኹም ከም ዘይኮንኩም ብሓቂ ኣየስተውዓልኩም ሞን እዩ ዝብሎም ዘሎ እቲ ቅድሚኦም ኣሽሓ ዝተመገቡሉ ምግቢ ካበይ ከም ዝመፀ ኣይረኣይዎን ምክንያቱ ኩሉ ሓሳባቶም እንታይ ነይሩ ምድራዊ እዩ ነይሩ ነቲ ኩሉ ዝምገብ ዝነበረ ሰራዊት ክኸውን ክርስቶስ ንጉስ ክኸውን ምድራዊ ንግስነት ክተኽሉ እምበር ሰማያዊ ርስቲ ክወርሱ ከም ዝደልዮም ዘሎ ኣይርእዎን ኣይዕዘቡን እዮም ነይሮም ስለዚ እዚ ምልክት ዝሂብዎም ንዘለኣለም ህይወት ዘንብር ብልዒ እምበር ነዚ ሓላፊ ብልዒ እዚ ኣይትግበሩ ኢሉ መለሰሎም እቲ ዝህበኩም ዘሎስ እዚ ንዘለኣለማዊ ዝኹን ሕጂ ናበይ እዩ ደረጃ ዘትሕዞም ዘሎ ኣይዘወይ ኣብታ ቀዳመይቲ መዓልቲ ሪኢኹማ ትኾኑ ስለ ዝበልኩ ሕልፍ ዝበልኩ እንተላ እዚ ኩሉ ፍፃሜታት ዝኸውን ዘሎ መዓስ እዩ ኣብ ግዜ በዓል ፋሲካ ናይ ኣይሁድ ነብሲ ወከፍ ሰብኣይ ናብ ኢየሩሳሌም ከብዕል ኢሉ ኣብ ዝኸደሉ ሰዓታት እዩ ዝኸውን ዘሎ ክንሪኦም ከለና እቲ ናይ ብግዜ ኦሪት ንሙሴ ዝሃቦ ገንሸል ፋሲካ በጊዕ ሕጂ እቲ ናይ ብሓቂ ፋሲካ እቲ ምልክት ዝነበረ ሕጂ እቲ ናይ ብሓቂ ገንሸል ንዖም ከመይ ገይሩ ክወስድዎ ከም ዘለዎም እንታይ ከም ዝህቦም ከርእዮም ከሎ ኢና ንርኢ ዘለና ንዘለኣለም ህይወት ዝነብር ብልዒ እምበር ነዚ ሓላፊ ብልዒ እዚ ኣይትግበሩ ስለዚ ብሕቶ ግን ኣዝዮም ንፉዓት እዮም ነይሮም ከም ዝሎሙ ዘለናዮ ዘመን ንሓትት ግን ካብቲ ዘለናዮ ምዒ ኣይንብልና የቕሬታ ወቂስና ይድበሉኒ ብዙሓት ኣለና ሓቲትና እሞ ድሕሪኡ ኸ ምስ ፈለጥካዮ ኸ እንታይ እቲ ውሳኔ ኢኺ ስለ ንምምርማር ጥራይ እንድሕር ኮይኑ እቲ ሕቶታትና ኣይንረብሓሉን ኢና ዘለና እንታይ ደኣ ስጉምቲ ክንወሰደሉ ኣለና ፈሊጠ ኣለኹ እዚኣ ረብሓ ኣለዋ ክገብራ ክኽእል ኣለኒ ንዓይ ረብሓይ ክትልወጥ ኮይና ተዘይኮይኑ ሰሚዐያ ስቕተኢለ ኣሓንቲ ትገብረለይና ንዓይ
زيوم دما بحطو ازيوم نفعات يوم نيرهم سلازي قبل أملاك نقبرسي انتاي نقبر بلوه يسوس قبل أملاكسي بتنسو زلاخو قد آمني يو بلوم يهم كما يجيرو قص جيرو ناويهم صوم الله بتنسو زلاخو اسو زلاخو خماني فتيز دل نجرانا هيوت زوهب نايزل عالم هيوت زوهب نجرا خبلعو زدل يوم زلو نسو مهانو ناو خطمتو يدل يوم الله سلازي يتخل زرعي وقحف عبيلهم سي تاناي مايكوا سان قنعتو مخانا محتاتهم كن بالنخل قدم عينهم كن دي اشحات مجيبهم سي تايلهم سلازي رينا كن امن سي انتاي تمرتي امو تقبر انتاي كتقبر اللخا اليوم حاجته يتزرعي وسو خلاي نبرن مالتي حجي ببلعت راي يحاسبوا سلازلوخا ابوتاتنا ابرخا كاب سماي زورد انجرا እግዚአብሔር ሂብዎም እዩ እሱ በሊዖም ግን ሞይቶም እዮም ስለዚህ እንታይ ኢኻ ትብል ዘለኻ ወት እሱ ሽዑ ዝበልዕዎ እንጀራን እቲ ናይ ሕጂ ዝህበኩም እንጀራን በበይኒ እዩ እቲ ግዝያዊ እዩ እዚ ግን ናይ ዘለዓለም ህይወት ዘውህብ እንጀራ እዩ شعو يسوس اتخاب سماي زورب نزل عالم ون هيوت زب ناي أملاخ انجرا يمو اتنجرا حقي خاب سماي زهبكم أبو ينبر اتنجراتي خاب سماي زهبكم سي موسى خمزة يكونه بحق بلوكم الله بلهم فتشعو زهبكم ون أبو يهبكم إذا حجي زهبكم زلون أبو يزهبكم زلون حجي فلطو تناي قدم كابو ينيرو ازينا حجي دما كابو يو شعو نساتهم ويتاي تنجراتي كل ساعه هابنا بلوه تنجراتي كل ساعه هابنا يسوس بلوم انجرا هيوت انا ناباي زمص ايطمن باي زامن كتو ايصمئي غناخه كمت زبلكم يو ريهم نسي أي آمنكم منن كابز خمزيات دحنا أملاخ ريهم نسي أي آمنكم منن تنجركم سي معي أيبركم من تنجركم سي أبوشتكم أي أتخمون تنجركم سي أي تملسكم من تنجركم سي أي ربحكم لون أي تتقمكم لون بزي ناي وقس قالات زي كاين وقس لو ما خنت نكاي قبانا قبضة 30 حدا كجمري أبوتاتنا كم تخبلعو خاب سماي انجيرا حبهم زبل التصحفة أبرخا مانا بلعو بلوه يخم تتاريخ بقيرا فليتهم اللو قل تنجراتي من يهبوهم كفلتوهم انتخاني موسيه يكونن السونا أبو يهبكم حجقن زي أنت أتبل زلا نعو أبو نسخة أملاخ حاتم وإمو اتنسو زهبكم نزل عالم هيود نبر بالعنبر نتحلف بالعي أي تقبروا إلو ملسلهم قد أي تقبروا له سلازي أبعسران شو عاد تنزل دقيمة زنب بازل لهم سلازي اتناتكم بحقي أبز حلافي زي كونسي أبت زل عالماوي أبت من زهبكم أبت እግዚአብሔር أملاخ زهبكم اتناي قدمون انت استوعي لكم له نتجزياوي أمدر بدا من أملاخنته خطريو من تخالنته خطفلتو من تيتي زاد حنكم أملاخ كيح بحري قريصو كابتم قنتكم جزاتكم كبارنت نبحرنت زوصاكم أملاخ من تخطريو وسي إذا تأمر زنا جبره نبتا مدري تصفى ذا تصفوكم أقوعيزكم جن حجي خاوز بلص نايزل عالم هيوت زوهب انجراها اما اخلكم الله السخا انا انجرا هيوتسي انا ناباي زمص ايطمن باي زامن كتو ايصمئني جنا كم تزبلكم يو
ريخم نسي أي آمنكم منن معزري أمون يلو أبكر معينهم إتي زانتا ببوتاتهم زتنقرهم زي كونه أمدر بداسينا إذا تقبرسي أبكر معينهم كاب زي اللو مقبي كاب حمش تقوقون قلت عسان حمش تشيح زخون سبات كتقب كله ري أمهم نزقن لبي غيرو ما يستوعلون أملاح دستوعل لبي هابنا نحنا ونلومي أبكر معيننا زخون أبكر معيننا زفصم سلاح زيابير ملي معالتاوي في هيوتنا ملي ولا بدا وشتي هيوتنا تراين تستنتينا يا أدوكيس زتس أملاح كبزي تعبت أمرات ولا حنتي يربان حنتي أبزين فلطلو وننا توسيدا لحريت مليسا نتس نمنا معالتاوي هيوتنا نملالس دك سبات نزياون كم تأمرات غيرنا ينري أنينا كم زبا حيلنا زقبرنا يا فأنصارو دما جابير أملاح محرتي وللهم كدقسو زي كالو بقانزا بسقاي زحلفو وليت دما الله عدمالو أملي تحديرنا هيوتنا مسانا زين برد مسلنا نبوة السينا بصراحة خنكيل جابير أملاح زفقدي كم زعب تأمرات والحنت يلي ريخم نسي أي آمنكم منن سلازي أبوي ذهب نزبلن أبايك مصيو اتناباي زمص كتو نوصاي اي دربنيو انا فقاد تزلا اخن نمبر فقادي من تخجبر ايكون كون كاب سماي وريد زلخو جت املاخنتو نبي مهانو امين ما امزلو نبي لهم نابنو قسنتون كقددو ود اليوم كم زمصو مخاباتهم كم زرحا قرينايو نودري يبوزا من زبلنا إذا العالم هوت كركب أنا بتاع حرويت معلتي كتنسو إذا فقاد أبويو أمه كابتن السوز هذا نزبله بتاع حرويت معلتي كتنسو أمبر حادك وخطف إذون فقاد حادك وخيطف إذون فقاد تزلا خنيو شعود ما يتخاب سماي زورده يرى أنا إيه سلزبلا أيهود بزعبو أقرم رمومو هذس أبونا ديون نحنا نفلتهم يسوع وديوسيفن ديكونن كما يلو دا خمس ماي ورد كوي بلالو بلو نافتاناي كل ساب كسم إذن نحنا نفلتو ود مريم وديوسيف كبلو جميرهم حجي ندحري تملس قبلكم يه مزي اتي بلمد تقبرون بلمد تفلطون كابت زنجرا كان او قدم عين خاز خون زلون كابت قال املاح زبل كان فلي خازي مرأي عبي صقم لنا نحنا هنا لنا خم كابت زلمدنايو ريجت كوينا وياو نقص لنا بزي انت زي كوينا نبلا قال املاح زبلنا كن قال حدا خابو لومي تنسحو قربو خد بحالن كلنا كتقرب زقبا كذا مسعبا خاد يكون مشمقل كذا يكون انا 4 معلت يكون انا 6 معلت يكون انت بايلنا ابزي نغص لنا زلنا نحنا اذا كمزينا نفلت نحنا ببوتاتنا زرعنا يا بديتاتنا زرعنا يو اجي تساتهم زفلطوا وسقاوي فلطتسي مستزبلهم زلو املاخاوي حقي كوادادرو ون زين برمي ابقد معينهم زخونه نجر نأملاخ النوتو زقلص كاب زيلو أشحاد زمقب أملاخ بما يماي كخيد معبل زهد مخم كصبتنا بزدلي وزبصح أملاخ نزري أمسي نتا أملاخ النوتو خقبلو زقبو أمس نبالي بزل آيات نفلطو دي كونني ودي السيف ود مريم دي كونني كما يجيرو دا خاب سماي زوردو كيب لنا سلازي اتي بزانتا سمعوه حدا قبل بوم الله ابي وتو مالو بعينهم زرايوه زتمغبلون كا ابزنها بعينهم زرايوه بما يماي خير كله كريستوس كا اذن عوم اخلت امراتني ريهم لجن اي امنكم من تنغيركم جن اي سمعكم من تنغيركم جن نبربحاو ناب جبري ايو علكمون نعنا ازيب لنا له ابزا معرا فقد 36 دون تقبلنا كتحشنا يا مسلني
40 حدا نقولهم ريموم دحن تنجر هيوت اني قيلوا له 40 حدا دلا خب اني انت قصلنا تحيش كم فقاتكم لما قالوا وسخ قبلوا له لحلفنا يا ابوتات بمرجيتا بكشي قالوا وسخ قبلوا لهم راي أبونا قال هو سمعنا قبل بنا درلنا حراي بيت እግዚአብሔር ቤተሰብ እግዚአብሔር ኣብ ዝቦና ፀንሕዎ ከምኡውን ኣብ ዝሓለፈ ሕቶ ርእይቶ ተወሳኺ ነቲ ጉባኤና ይጠቅም ንብሎ ናይ ትማሊ ናይ ሎሚ ጉድለት ጽባሕ ከይንደግሞ ምእንቲ እቲ ነቐፌታ ዝበሃል እውን መምህርና ስለ ዝኾነ ንቕበሎ ምዃንና እናዘከርና ኣብ ቀሺ ተስፎም ኣለዉ ምሳና ብቐሺ ወልደ ትንሳኤ እውን ኣለዉ ዝኾነ ሕቶ እንተለና እቲ ግዜ ናይ ጉባኤ እዩ ጉባኤ ነቲ ግዜ ክንጥቀመሉ مرجع سقط عن كبر هالوت ولا تنظر توسخ كالوت بوي جزيل لنا مسلني دحان بروح يزلو أو جباء خال جباء خات جزيل كمال اللو دحني طبقي بره يزلها قبل بناء هدره هلا نادينا خير فايد الله مدرس أبوك إيش تصفون؟ عبيد أبا خميم سيخون؟ أبا خميم الله خميم سيخون قال هو تسمع عدنا ذا حالف زتمهرنا ياس أبو ميرجيت هاي لو مناني رمزي كله تي رفراف أكبو ولا حرت قاقي تدربيو إلو نيرمو نعنا كو أخم هومورك إنا تواهبنا يانيرنا جن حجستن الزرار ولا ذو الحساب لني طبقت هومورك يا مو سب هومورك انت يسرحكم من أباكم يا هاي رقمكم عصرت قلت مادي قررس وصيحان تغي ترفكم أكبو يلوم عصرت قلت مادي قررس تملي سوي للنايمو سكبر لنا بسمهم ورك نحلف أنا خفت نقا خمسة تردأتني كم حدا كوخيت أف كل قال هيوت قال أملاك سمع مالت كوينات سمعتني دم الراي فتلو خلوت كده فتنا أنت اللي نعم بمرقد الله عندي عليه ميت كان كله ميت كان كله الراي أو فتينا الله خلوت كتفتينا أدمي كلتا غنز نبرة حيزن بحكي ذكرنا تعيوم ذكرن كساب كندي كاتات اللو خمسة اللوا بسم قبائي كمسجنا ندلي سلازي تزنبرة سلمنتاي حمشو مساب كوينو عسر تغلط كوينو بعلمنا العلمو أتترف كمنتاي وعيلو أزيز بلي نيرو سلازي قبائي سمع اللغة قبائي استدالو انتلو السخن سباينا مخنياتو عيو غزانا اينيرونا كلهنا حراي بآخن كنجمر عدي يا بابا أبيت بآخن كنجمر أنا سيك ما أقوينا أتردي تي ترفراف كله أكبو حانت كواك كيدر بزبالسي
كم تساتم سمعوا تقال እግዚአብሔር ሲ تخالق كأخلو كسمعوا مو نابو كم تقويتانا إيس كريستوس كابتن ميت باقع تنتيس عند شعاتن كرلوانا تحنت زد أفقت زدلاسي تي رفراف كأنتم زي سمعوا نابو نخموت قال أملاخ نخسمعوا حنت نفسك واخي تتأفق كله قدحن دلي خوين تسمعني صبوق طعمه الراي كالي كالي كاب قباية توسخ حسابات تلينا تقزي خنت كمالو ذكرنا يو موكسرينا بفلايتهم سمويات موكسيتات بسفح زبالة ترخبو تخولي لنا نيرنا تدالينا انتلينا تقزينا خنت كمالو صبوغنا قري كم سوما بمرقتها እግዚአብሔር መስገን እንደምሲኹም እግዚአብሔር መስገን ተርሓሲስ ከም ፋድ ኣምላኽ ትወትን ሓራይ እቲ 12 መሶብ ተለዓለ ማለት ሲ እቲ ናይ 12 ነገድ ተኻል ኣምላኽ ክዝርግሑ ማለት ያ ይመስለኒ ኦኬ ሓራይ ጽቡቕ تاخفت እንደአነ ሓራይ እቶም 12 እቲ 12 باسكيت دمان تخوين سمعني توم ناي 12 نقدات ناي إسرائيل صبو أبي مرقت تاخفت እንደአነ ሓራይ ተኣከበ ቁሩስ ራስ ናፍቶም ክልተ 12 ነገድ እስራኤል ኮይኑ ግና ነቲ ዳሕራይ ክርስቶስ ዝሰርዖ ቁርባን ዝምልከት ኮይኑ ተረዲኒ እንከይ ጽቡቕ ብጣዕሚ ጽቡቕ ንኣንፍና ግን እንታይ ኢና ብመጽሓፍ ቅዱስ ከነንብብ ከለና ሲ ቤተክርስትያን እንታይ ኢላ ትርጉሙ ኣቦታት ቤተክርስትያን እንታይ እዮም ዝብልዎ ገለ መወከሲ ጽቡቕ ሓሳብ ጽቡቕ መጽእ ኣሎ ኩሉ ግዜ ግን እንታይ ኢና ንብል ብፍላይ ወንጌል ከነንብብ ወንጌል ክንገልጽ ከለና ቤተክርስትያንና እዚ ኢላ ትርጉሙ ኣቦታት ቤተክርስትያን ከምዚ ኢሎሞ ኢልና ካብ መወከሲ ክንጥቀም ጽቡቕ ነገር እዩ ጽቡቕ ሓሳብ ጽቡቕ መልስታት ኩሉ ዝያዳ ከዓ ነቲ ጠቂስና ኣቦታትና ከምዚ እዮም ዝብልዎ ቤተክርስትያን ከምዚ ኢላ ትርጉሞ ክንብል ከለና ከዓ ዝያዳ መልእኽቱ ይዓዝዝ ማለት እዩ ሓራይ ቃልዎት አረጋወይን ያለሁ በኒ ሓራይ ሓረጋወይን ቃል ህይወት ያስማዕና በሺ ኩልኩም እንታይ ሓሲበይሲ እቲ 12 ባስኬት ተሪፉ ትርፍራፍ ንሕሪሉ ኮፍ ኢሎም ክበልዑ ፀኒሖም ተረፈ እንዲና ዝብል ዘለና ሕጂ ቃል ኣምላኽ መወዳእታ ይብሉን ሕትፍን ትርፍን እዩ ይምህሮም ይምዕዶም ነይሩ ንሳቶም ምስ ተረድኦም ወይ ከዓ ምስ ፀገቡ ከዓ እናቱ ትምህርቲ ምርሒትን ንሳቶም ከዓ ንዓለም ከይዶም ከም ዝዘርኡ ሕልፍን ትርፍን ይኸውን ኣሎ ካብኣቶም ንባዕላቶም ኮይኖምስ ንዓለም ከም ጨው ከም ኮይኖም ከምዚ ኣገልግሉ ኮይኑ ተሰሚዕኒ ጽቡቕ ቃል ህይወት የስማዓልና ሓራይ ካልእ أنا أنتي ترديات النبنا بعلى بيك إيش كل جزء سي تي قال أمرخ قربوا خلوسي زين مالسو زلنا سي أبزي زلهم أبزي بتكريستيان مسيكم دلهم كلهم كتكافلوا خمسة كلنا كنكافلوا خمسة لنا يحبرنا كل جزء سنبت كل مسيئوس ترفوينه اللوا حج كلنا كنكافلوا إذا جبنا جن قالنا نكافلوا بعيني ريا قال هو بتعم صبوق ترحس قال هو يسمع لنا حراي كالخه ما صبوق بصراحه هنا زلنا مالتي والله انا بتعم عم تسفاي
أبي مرقي تاني فتندا حراي فرويني هو كم زي أب على بك أش زمهرنا بزعبات أنت حنحمش توما سبسي كم مستر قربان مستر ميرون كم خيني يسمعني طب متعمي قال هو يسمع لنا حراي قال كم يمسيهم أبي مرقيتها من أصلي دحين دمسيخي خميك أني እግዚአብሔር ይመስገን ቃል ህይወት የስማዓልና ኣነ ከዓ እቶም 12 ሃዋርያት ኪዱ መሃሩ ክብሎም ከሎና ንክበቶም 12 ሃዋርያት ምሳሌ ኮይኑ ይረዳዕኒ حراي قال هو يسمع لنا أصلي حراي قال هو يسمع لنا كابتم مسانا زنبر شعو حدا خا ممهر تخل يومه ممهر تخل خا بزعبا قال خبلنا يعدم له أبي مجيت عمل لي سوي ما بزحت ولا حنت زوجت خلي بالله جن كم موكس مثلا كوننا مني لو كل جزء أبي مجيت أسكابي أمسك كان عندهم زبلو هجي هذا أبو هيلاري of Porteous تبعلو Bishop of Porteous تنابور كم نايم عرباوي أثناتيوس يلوم دس أو من تيناي أريس تنابره بحيل زتخات أو ويكا زوجزونة نجاراتناتو الجناتات موكس هنرينا سومن تايلو نزسي قلت وخلون تايلو مجمر يعني تحمش تحبستن نتي كلت عسان جيتا مس بارخة نتوم 10 حواريات عدلوهم يلو يبون حجي الزخاء كمتي أبوتات مالتي نتوم 10 حواريات مسحابهم الزخاء حبستي هوت ويكا سجاء اندومون مدحينا يسوع كريستوس زوهاب بحوارياتن بكهناتن كم بخونه كاباتن كم زمته بحواريات كأخم زوهاب بمعنى سب كم بحال وهاب كم زيك بكهن راح كم بخونه بتوم حزبي نازم سبالو أخات أجابو يبل اتتأميت حزبي كا بقال قويتنا مرحينا يسوع كريستوس زامبر بكا بنايك على ناي حواريات كيدو مهاري لو مستردون مالتي كم زعقابو يملكت اتزي تعرفين أنتم 10 حواريات كبون كسكمون عززهم أبزخ نستوى الزجبة عنها أبتجيزتي أمونغو أمكا أمونغو أتم 10 حواريات يهودا نيري اتزي تعرفين أكبو زبالهم ويتنان مرحينا يسوع كريستوس نتم زي آمنو نبحجز آمنو متانك وهابيلي إذا خاء أب قبر حواريات معرف 4 فقد 4 انت أرينايو حموش تشرح زا أخلو كم زا آمنو بتم حواريات مالتي كما أولنا يتحموش تلنا نيرنا كالإساب من البات بدانا بزعب حموش تحبستي انت رألو خوينو دحريهم دحانو سخالة ويابا أخلو يتحموش تحبستي بنا يحموش حواسات الملكات مالتي بتأجار أمبر نحنا نبويتنا يسوع كريستوس بتأجار أمبر بتي مخليت ويكان بتي حواسات ذهبنا جيت هسي نخلو خنبص خمزين خير إذا ملكت الزخاء بلعيل ولا انتهاب الناس كله خنودو خمزين خير نزخاني نتينا جيتا كنردون مرميرنا خنبصهم كمزين خير زخونا نجر ناي أملاخ زخونا نجر كأ بأمنت كنقبله خمدلنا تنابي وسيرو متبلجن أي رخب كلان ملسي جن بعلاتهم توم حواريات كم زحزوا
عسرت غلطة كم زخونة 13 نمنتاي كم زي كونه ወይ 11 نمنتاي كم زي كونه انت راد بالكوينو لك توم كهنات كحزو طرح كم دخلوا ወይ كاتهم حواريات ابتا غزازني منبرو كحزوهم دي كم زخلوا ابت غزيتون ጎይታስ ይፈልጥ ነይሩ ይሁዳሲ ከም ዶክዶስ ይፈልጥ ነይሩ ግን ዋላ ስጋዕታ መጨረሻ ጊዜ ጌታ ከም ዝዓገሰና ማለት ስልጣን ሂቦ ካብኡ አይሕደጎን ስጋዕ በዓሉ ዝገድፋ أبي مرجعت زيارة الحين ساقينا إنا نيرنا أنا ونا قد فهمني كمل لهم مشاركة قبر دحين كفتنا سكري إيش حنسى ولا شاركة قبر سكرين حنت بزي الرأي صبغ غير تملشو لعلت ملسخا ذكرنا حزنايو مصنحنا كعب نغري سلازتي نتقامل زلنا مسفيه ممر تخل مريمون قالصلنا زنيهم نتقامل زلنا مصحفتي ازي اورثودوكساو بايبل ستاديز بيل نا يوحنس افورق ترغامي كمون ناي قدس بيت ክርስቲያንና ግዕዝ ትግርኛ ትርጓሜ ናይ ቤተ ክርስቲያንና كل نتكمل لنا مالتيو زبزح تقليسيو من البات جن عبيت خريستياننا انتاي يزبل كنريوم انتي من البات از سكرين ندحر زر اهاليو عبد وانجيل ماتيوس 10:14 حدني شير غري يزلهو اتوم زبالو عسباتون بزيانستن قلعن حموش شح زاخلو نبرو مسبله حتى تاوي مجلسي الى مالتيو حموشان غيرا ناي حموشا اماده مستير كلت عسى ناي فقري املاخن ناي فقر سبن كمون ناي سغون دومون مثالي يو 10 تخلت مسب ناي 10 تخلت حواريات مثالي اغامشت كخون كله حبستي ابركيت زمغوبم نغهون دزخون زبلعنايو كيتفاسل زخونه امبر اي بركتن نيرو كيبليو مستيرو غنا أفسامي زمن نغلو منفساو مغبي كم زمغب نمغلاسيو أبلملم سعري زقمتون كسلمن تايو انتبلنا أمن قسا سمايات كم زنبروم نمغلاسيو ناتز طرف قررس كا أبن دا ماريام مغدلاوي تقميتوم نفوسن نبرختن يتقوملو نبرو سلقالاتو እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ በትን ይሉ ተገሊጹ ኮይኑ ይሰማዓኒ ትግዜና ክንጥቀመሉ ምእንቲ ካል አብዚ ካል አርስትን ተሊና ናብኡ ክንሓልፍ ሕቶ መጻላ ቦይ ምርጌታ ንምንታይ ስጋም ተመሪጹ ትብል ሰባት ዘኪሮም አሎ ራሄል ኦኬ አባሽ ተስፋም أبغى استسفهم سمعنا لهم ده؟ أبتن كالوت هو سمع لهم أبتن كالوت انجيرات رأيلو أبيلو وانزر له أبحنت جن سرناي أبتن نقدس قربان مال سرناي كتكم كلنا نري أبزي أجن سجم بالو أتامن شيء أي رخب وان لهم برر يعني ربحنت قطع أنا حجة أي ذكراني خراب أجزي هذا اللي يعني من تاي سجم مهنيات الله تا بتاعي ما نتابع ونترلع ويفتاناي ترجمي ونقل ترلع بمرجتان رفانسخ أبتم قالوا تونجيلاوين أما ركوس أب ماتيوس إنجيرات رئيس بلن أبدي أجننا يسجمس قوبل أبتان حبست قربان قبل كمل لكن صرنا مخانا صرنا يسلم تاين بل بخوري خاب زراعة مخانو إيو زحبر وين دماغهم بخوري خاب فرامدري كن حجة ذكرايك على كنت صدقت لليا صدقت يعني نقول لها هنا عيا جزاء أبيك إيش أبي مريجتا أبيت أبتجزية تخام I think سجمت راح يمدو زوروني روم مثلاً حجي توم باس أوفر كمان سجم بزي اللي بيتوب آخر لاس لسن كتواز نورو تاز قلالة سجم يعني را تاز حسرتك كوين اسمعني
ኣብቲ ግዜ ፅቡቅ ሓሳቢ ግን መወከሲ ክንደልየላ ኢና ምክንያቱ ኣብዚ ፅሑፍ እዚ ከምዚ ኢሎም ኣለው ኢሎም ግዜ ዕዮ ገዛ ክንገብራ ኢና ዝሓዛ እንተሎ መወከሲ ዝሓዘላ ግን ዕዮ ገዛ ጌርና ከም ኣምላኽ ተፈቐዶ ንሕና ከዓ እንተለና ኣብ ዝመፅእ ግዜና ክነምፃ ኢና ተመልሲ ማለት ኣሎ ፅቡቅ ትሕቶ ኣለዎም ፍልሊ ሕጂ ክዝክራ ይከኣልኩን እምበር ኣነ ሪእያ ነይረ ኣብ ሓደ ቦታ ሃራይ ምናልባት ካልኣይ ግዜ ክውከሶም መምህር ተኽሉ ዘኪሮማ እንተኮይኖም ሃራይ ናብ መምህር ተኽሉ ኣብታ ኣምባ ዮሱፍ ክገልፅዋ ከለዉ ስነሃስ ናይ ድኻታት መግቢ ስለ ዝኾነ እዩ ናይ ድኻታት መግቢ ግን ዝያዳ መግለፂ ኣለታ እንተደኣ ሪኢኹማ ኣብቲ suscapt.org ዝብል ብዛዕባኡ መግለፂ ሂቦም ኣሎ the whole chapter so ኣክንዲ ባዕለይ ትነግረኩም ባዕልኹም ሪእዋ homework ትኩንኩም ከምኡ እያ ትመስል ግን ስርናይ ኣይነበረን ኣይኮንና ንብል ዘለና ስርናይ ከም ዝበልካዮ ናይ ሃብታማት መግቢ ነይሩ ግን በኽሪ ፍረ ዘርኢ ምዃኑ ከዓ ስርናይ ነይሩ እዩ ኣብቲ ግዜ እቲ ኣይነበረን ክንብል ኣይንኽእል ኢና ራእያ ድሓን ፅቡቅ ጌርና ፅቡቅ እዩ ራይ ግዜና እታ ናይ 12 ቆረረስ ዝበለ ከይተትርፉ ዝበሎም ንእሽተይ ክውስኸላ ተኮይነ ግን ኣብዛ ርእስታ ትርጓሜ ዝበልናያ ኣብዞም ካልኦት ኣቦታት ዘትርጉምዎ ድማ ኣምላኽ ብዛዕባ ናቱ ኣዝዩ ዝግደስ ዋላ ሓንቲ ክትተርፍ ክትድርበ ክትወድቕ ኣይደልን እዩ ንብረትና ይኹን ቤተሰብና ይኹን ንኩሉ ዝኾነ ሓለይቲ ቅዱሳት ክንከውን ኣለና ጥንቁቃት ክንከውን ኣለና ይኹም ካበይ መፅኡ እንድሕር ዘይትግደሰሉ ኮይንካ መባኸኒ ኢኻ ትኸውን ሓንቲ ቁራስ እኳ ከይትተርፍ ክብሎም ከሎ ኣምላኽ ብዛዕባ ናቱ ክሳብ ክንደይ ከም ዝግደስ يوم 99 ነገደ መላእኽቲ ቅዱስ ቅዱስ እንዳበሉ ዘመስግኑን ከለው ስለ ሓደ ፍጡሩ ኣዳም ክሳብ ሞት ዝበፅሐ ኣምላኽ እዩ ዘለና ይኹም ኣለኒ ደይኣኽለኒ እኮ ይኮነን ዝጎድለኒ ምስጋና የለን ዝጎድለኒ ኣምልኾ የለን ወላ ሓንቲ የለን ደይኣኽለኒ ኣይኮነን ዝብለና ኣምላኽ ብናቱ ኣዝዩ ቅዱስ እዩ ኣራይሞ ስለይን ስለይኹምን ሕጂ ኣዝዩ ዝቅድሶን ኣምላኽ ኣዝዩ ዝዓጦን ኣምላኽ ቁራስየን ረፍራፍዮም እዚኦም ይትረፉ ከምዝላይ ምኹን ኣይብለናኒ ክንእረ ናፍተን ናይ ድሕነት ዘናቢል ክንኣቱ ይደልየና እዩ ያክነስተውዕለላ ፅቢቕና ኣነሲ ኣብ ቅድሚ ኣምላኽ እንታይ ኮይነ እየ ዝብል ናይ ነብስኻ ናይ ምንዕዓቕ ስምዒት ከይሓድረና ኣብ ቅድሚ ኣምላኽ ንሕና ኣዝና ክቡራት ፍጥረታት ኢና ንዓይ ጎይታ ሂወቱ ዝሓለፈለይ ሰብ እየ ኣነ ፍጡር ኣምላኽ ክቡር ዝኾንኩ ሰብ እዚኣ ክውስኸላ ደሊ እሞ እዛ ናይ ስገምን ስርናይን ሆምወርክ ትኾነና ንኩልና ንራእያ ድሓ ራይ ፅቡቅ حراي نابكال كي حالفنا خلنا تن موكسيتات 12 سلطان فسامي بيت كريستيان امنت املاخاوي حقي اماتيو 633 فصوم املاخاوي سرعات راي يوحنس 7:4 راي يوحنس 10:1 بسرات كموكسي قريبا اللواخ لذي قال قداميت زولكم موكس استدقم لنا رجيتا ماتيوس 6:33 قدم كله منغست املاخن صدقون دلايمو تدلي وزبل كله وسخلكم ابزبل ترغامي تناي مودا تتقندي امز حجب بقاش تسفونكا حنت نفس خطف اكو فقط سمايا بهما يكونن ولا انت قدف وس نصبحتونا بركيتكم غبو مخلي تعباي مستيرغن حنت نفسك خطف فقط سماوي 9 نقد ملاخت قدي في ان حدا ادان قبل اذا كل حساره مكرا تقبل لنا مق على هوت يسمع لنا قالوا عبريت ازمصنا له ناتاتن كلاي نغست معرف 7 فقد حدا راي يوحنس معرف 6 فقد 6 كمون قدماي نجست معرف 4:18 زياتن بزعبا نايتي سجام نمنتاي حسركم زخونه ويا صدقن زغلصاي انتو كسم كدغملكم كلاي نجست معرف 7:1
رأي يوحنس شدشته قداماي نجس معرف 4 أسران شمونتن زين كاب حفتنا سابا بالآخر لنا قالوا أتون تكست انت را تقولوا تخلقونكم وكاس انت دار لكم كوينو نعاتن زيارة بفل لاينا يتعسر تخلطة قصرة تبل مرقية حيزو مالو تامو كاسيت كن تعسر تخلطة خاء نمنتايكم دخونة تعسر تخلطة سي انتا لكع كم عسرته كم شوعات 5 قصر في تسامي 5 اللو قلق زيادة تقصتات الله بمرقية حيزو راي زغنا رئيتو زغنا حتى انتلينا لنا قرب دقائق مالت اتي 10 تخلت زبل سخ سابرا يوحنس جميرو خابتي ناي زعات جميرو 7 تمرن 10 تخلت علامه النيلو زعم سمسه بحفشاغن 10 تخلت زملكت سلطان بيت خريستيان في السامي بيت خريستيان مع السلطان اكزابير امنت املاخاوي حقي فصم املاخاوي حقن سرعاتن يتغلل مالتي الراي كالي حتوري ايتون تلينا الراي جزينا نتقاملو الراي أبغى بعي حتى ندزي اللي أنا حتى حتى تابع شيء تسفهم أتي ما كمس فقد الليل وخبك عمو مس ما نامس جنا خال خلصي كيلو خلون نهلوس دجنا فريحو يبلمو انتاي يوتي سجم نحنا انتاي كنا مهار الكابزي ميتي هم زلهم أبغاش الراي في تيا مثلا حجي ما يكمس فقد اللي دبلون حواريا بيتروس غير كان له هنا عيلو جن حجي كمتي قدم لنا زرعنا يوم مع بحري كل جزء مع عبلا له نفاس له حجي أم منجو جعزنا نخدم كله قرم كيلو نخدم كله أم تي نايم جمريا جمامرانان أولا دانان كنت نقول له زقبان خبز غنم مارن خلينا بيتروس ناب كريستوس ناتمتن كله قرم كيلو يخيد نير نتبع حريريو ينبرن سماوي نجر نحسبه ناب كريستوس قالنا نحسبه نتزازو اتزاز راي كفصم كله ناب بحر ختمت مسجمره جن انتي كوينو اتناتو اتوكرو نتحت مسكونيو بحري وحطو خمزله فليتو يعود طفاخو خينو ناب كريستوس مالتي أتاقودو الأمنت كبلو خلينا نريو تلذي أتوكرنا ناب أملاخ خون كله تتحتينا ذلو أي نريونينا نسوها بيراو جيرو حفا بيلو لعلتي دحن كلنا دستانا خلنا كمن خيد قبرنا مالتي تلذي أمنت كانوا قدلن كلنا تتي مدراو نقر نتحت خنتمت كلنا كمتي كالون سبوت أبنا زلاتنا
حقوق قبيتا دلينا مدرت راي كتري تخيد زنبرت سبيتي ويتا مسقنا عقن انك علي راخه تمسجن كلا اينا نريا نسو نلعل خنتمت كدلينا خلو سيطان كا مدري زحن كلنا ايتخلوني خا ايتغبروني خا كطفاكا وحطكاي كتدكمي خا زبل ابو اذانا ابو امرنا يمصمو بطرس بزيايو دخيمو اتوكرنا ناب كريستوس انت خوينو اتزي قال كمتي حواريا باولوس انت يبلنا بفيليبسياس 3:14 مثلني بتي كريستوس زبن حيلي نخلو يخولي كابي جن منچو تحيلي كريستوس كون كلت منچنا مالتي بتي نسو زبني حيلي نخلو يخولي ስለዚህ ናይ ሐዋርያ ጴጥሮስ ታጉድለት እንታይ ንምድሪ ጠሚቱ ናብ ባሕሪ ጠሚቱ ናብ ማዕበል ጠሚቱ ናይ ንመከራኻሲ ኣምላኽካ ክሳብ ክንደይ ዓብይ ምዃኑ ዳ ንገሮ እምበር ንኣምላኽ መከራኻ ዓብይ ምዃኑ ኣይትንገሮ ዝብል ኣባህል ኣሎ በዛ ዓዲ don't tell your God how your problem how big your problem is tell your problem how great your God is ኣምላኽና ክሳብ ክንደይ ዓብይ ምዃኑ ኢና ነተሓጥያ ነተመከራና ነተሽግርና ክንነግሮ ንኽእል ምክንያቱ ነተሽግር ዘሳግር ንሱ ስለ ዘለና እዩ እንተ ዓዲምናዮ ሪኢኹም ኣለኹም ነዞም ናይ ሎሚ ዝተማሃርና ኣላ እንተሪእናያ እቲ ዝህውኹም ዝነበረ ማዕበል እኳ ምስቶም ኣብኦ ምስኦም ደቂሱ ብጃልባ ከሎ ስለዘይባራበርዎ ዘይፈለጥዎ ኣቦትኡ ስለዘይቀመጥዎ መብራሕ ጃልባ ስለዘይገበርዎ ማዕበል ክህውኹም ከሎ ሪኢናዮ እዚኦም ምስኦም ስለዘይነበረ ማዕበል ክህውኹም ከሎ ሪኢናዮ ትፍልልዩ ረኣይዎ ክርስቶስ ናብ መሪሕነት ናይ ህይወትካ ናይ መርከብካ እንተምፂኻዮ ግን እቲ ጎይታ ማዕበል ይህድኦ ማለት እዩ እቲ ጎይታ ማዕበል ነቲ ዝህውኸካ ዘሎ ይህድኦ ማለት እዩ ጴጥሮስ ከዓ ነቲ ውሕጦ ዘሎ ማዕበል ንክርስቶስ እንተዝርኢ ነይሩ ልዕሊ እቲ ማይ ከም ዝኸይድ ዘጀመሮ ንሱ እዩ ነይሩ ክወድኦ ከዓ ምኽኣለ ነይሩ ክንጅምር ክንውድእ ዘኽእለና ንሱ ጥራዩ ኩሉ ግዜ ኣብ መንጎ ፈተና ክገጥመና ንኽንዓቢ ይከኣል እዩ ብፈተና እውን ከሕልፈና እዩ ኣምላኽ ብፍቓዱ ዘይንኽእሎ እዩ ዘየፅረና እምበር ብፈተና ክንዓቢ ኣፀቢቕና ኣምላኽነቱ ክንፈልጥ ንሃዋርያት እውን በዚ ዕላማ እዚ ይፈኒዎም ናብኡ እዩ እቲ ማዕበል ክሓልፎም ዝገበረ ነዚ ምእንቲ ክርእዩ ክፈልጡ ክዓብዩ እቲ ኣምላኽነቱ ክርእዩ የብልናን ዝብሎ ዘሎ ፊልጶስ ሕጂ ኣምላኽነቱ ኣይፈለጦም ካብዚ የሎም ፅኡ ክምግብ ዝኽእል ኣምላኽ ገና ክዓብዩ ደልዮም ኣሎ ስለዚ ተንፍልልየን እዚ ኮይኑ ስማዓኒ ናይ እምነት ምጉዳል ብእምነት ኣብ ክርስቶስ ኣብ ኣምላኽ እንተዳ ኣተኲርና ክስዕረና ዝኽእል ዋላ ሓንቲ መከራ ፀገም ኣይክህሉን እዩ ሕራይ ቃል ህይወት የስማዓልና ኣቦና ኣብ ረህዋን ኣብ ፀበባን ብዓይንን ልብን ብዓይኒ ስጋን ኩሉ ግዜ ንሰማይ ከነማዕዱ ኣምላኽ ይደግፈና ግዜና ይቐርብ ኣሎ ኣቦና ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ክዓጽውልና ናብ ኣውደ ምህረት ይዕድም حراي كبرن مسجانان أملاخي خن كلهم أبوتاتن أديتاتن أحواتن حاتن كما يمسيهم كما يكنيهم زابير أملاخنا زت مسجنا يخن أبونا أبيك أشتسفم دما قال هوت يسمع لنا نحن دما سمعنا كنبرلو سمعنا كم قالوا كنمالا لسلو دما እግዚአብሔር ይርዳአና كلهم مؤمنان دما نتي قدم خلت سمن توهيبو زقنيه حتى ملس حجكم اذا مصاحهم دما بطعمي نمسجن زملس تمهراي كركب كل ممهرتا يزغبر يحقس كمهروين ايهو كيونيو امو نزي توهبنا حتى موكسر إنا
كمزي لمو خنساتفو زمسنا تدا خنساتف كيلنا انتاي نرئ لنا مالتيو لو تنرئ لنا أبيت نرئ لنا بفلتات دما نعبي علنا مالتي مو سلا مستافكم دما بسم بيت كريستيان نمسجن أبتا قصري 12 متصقبو دما ندك مزامرتو زترفة قرسراس حانتوكا خيتتأفئ أكبوا بلوم دارغا بآينا أمسينا النمسي الله تغسيئة دما بوزح دما تملسئة حانت تغسط راح يخو استغلامبر زو استغلا نقر يبلين كمو مبالو قويتا أوانجيل ماتيوس معراف 24 قصر 35 تدعرينا سماين مدرن كحلفيو علينا أي كحلفن إيو بعين سب سماين مدرن عبي بعين سب دما سماين مدرن كبر نجاريز مثلنا جن كاب سماين كام مدرن حنتقال أملاخ سلة عبي سماين مدرن كحلفيو علينا أي كحلفن إيو أمو ناي أملاخ زدرب نجار كم زي بلو ناي أملاخ كبر نجار كم مخانو ناي أملاخ دما كن عقبو نخلو حليفو زنبر نخلو سعيرو دما بسلطانو زنبر كم مخاني إمو سلا خلو إزيابير أملاخنا مسغانا يبصحيو أمو بتا صلوات ناي من تسلام إلنا غيرنا مدبنا بصلات كنعصو إنا ناي بحقي إتي النريو زلنا دكنا تقرب اللهم فرقوا بالعوو فرقوا قحفوا مرجعات بزح اللوم أبزي أبتقراي النريو زلنا قنا هزانات مبكاي سئينم منأسيون أبراخهم رعرع إلوم إجزي أبيهر زبلع زستة زيك الأخلو نت إجزي أبيهر ذهابه بسب تخل كيلم بتأميت عبيتم نأشتم كساب أيو كلو نايب حقي زحزن إيو أما بعيننا بمرأي رح زي كونسي نتبع عيننا نريو لبنان حسابنا نحنا ندقنا أو نقمطا ننفسنا أنا أتزهل لخي إذا نقر دقيا أنتزهل لخي وي أبزز اللخوة أباين أبدقين كمزي انتزخون كإلنا حسيبنا لك عتم هزانات بتأميت تسحيقهم مبكايك سؤن خلو دقنا قرنا نصدهم مغنياتو بعين أملاخ دما خلنا أنت أين يحواتنا دقنا يوم دما أما حجون نتوم حجز إرداتا بعلم زتدالوه كيأتو كالكيلوم كيأتون انكفاز زخون زلو كيأتون مخنيات زقربو زلو مرحتن سبسلطانن عقب كنبل كالا ايكي اكزي ابيهر لبوم كتنكف اتهم زبخيو زبلع الستسئينم زسحابو زلو نابعاتهم كتمتمو اب كند زچكنو كروهروهو كلوهو دما بصولات لبوم تنكفلنا بصولات كنقح كالا ايكي كنكننو مخنياتو زغبر زلو عقب كنبل اباي انت زخون كي كل نجار ناي بحقي نعينخا زبكي نلبخا زسنبد إنا نرئي زلنا سراوت إرترا كم زقرمنا كبهال كله ناي بحقي دحزنيو من كغفول إصبح من يزعدا زك حتى تلو صبح نزون كننا يقبعنا عقب كنبل يقبعنا مريتنا خنحلو دوبنا خنحلو حلافنتنا ايو
هاجر سجيرنا أبيات كريستيانات ديو أبيات صلوات ديو منفساو مصحفت ديو مرحت هايمانات ديوم هصانات ديوم عبيت ديوم ندق انسيا دما معماص كله زرع زلو ازي هينتالو ازي كاب እግዚአብሔር ፍዳለዎ ሰብ ንሰብ እንተበደለሲ ሰብ የተዓርቆ ሰብን እግዚአብሔር እንተበደለ ግን من يزتعرق እሞ ነዚ ሁሉ ዓገብ እናበልና ክንጽሊ እግዚአብሔር ክበጽሖም ድማ ሰናይ ፍቃዱ ይኹነልና ንሕና እንታይ ምርህራህ ምልዋህ ብጸሎት ምዝካር ነቲ ዓገብ ክበሃለ ዝግብኦ ድማ ዓገብ ነቲ ሕማቅ ድማ ሕማቅ ክንብል ምክንያቱ ኣብቲ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 5 ካብ ቁጽ 10 ጀሚሩ ነብይ ኢሳይያስ እንታይ ኢሉ ነቶም ነቲ ብርሃን ጸልማት ዝብሉ ነቲ ጸልማት ድማ ብርሃን ዝብሉ ነቲ ጥዑም መሪር ዝገብርዎ ነቲ መሪር ድማ ጥዑም ዝገብርዎ ወይለኦም ይዝብልሞ እዚ ቃል እዚ ድማ ሎሚ ናባና ይሞ እግዚአብሔር ይምሐረና ነቶም ኣብ ጭንቂ ኣብ መከራ ዘለው እቲ ዝበጽሕ እግዚአብሔር ክበጽሖም ብጽሕ እንዳበልና ክንጽሊ ክንነግር ንኣምላኽና ድማ ናይ ኩልና ሓላፍነት ይሞ እግዚአብሔር ሰሚዑ ድማ እቶም ብጥሜት ዝሰሓጉ ዘለው ጸጊቦም ክንሪኦም እቶም መጽለሊ ስኢኖም ዘለው ጽላል ክረኽቡ እቶም ጸሚኦም ዘለው ድማ ጎረሮኦም ኣምላኽ ብጽሩይ ማይ ከርውዮም ናቱ ፍቃድ ይኹነልና ብኸምዚ ክንሪኦም ድማ እግዚአብሔር ይሓግዘና ኣብዘ ዘለናዮ ንጸሎት ንንቃሕ ምእንቲ ሰላም ዝጽለ ጸሎት ከም በሓድሽ كلن زح እግዚአብሔር አብ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም እዛ ሓንቲ ልዕሊ ኩሉ ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ልምና ኣለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘሎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና እናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣውሳና እንደገልና ካብ ክፋድሕና ናምበር ፈተና ይትእትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝት ያ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሒልና ኸድንግሊኺ ብስጋኹ እንድንግሊኺ ኣደ እግዚአብሔር ጸዋዕት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስ ብርኽቲ ኢኺ ፍረከር ስኹም ብርኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና نفتو ودخي يسوع كريستوس منتانا محرت لمنلنا آمين. أون كل تعجب هير لمنا كان مال كان لنا. أون قول سلام سلام هبنا. كل هيب كان أخام أو جابير أترينا. سجاها ونفسلنا. يكان فلت بعد أملاخ بنان. قدسم كان سمن نسوعنا لنا. أب سما يزل خان سخا سلام كقبل النفس كلنا حضر. أبزع على مزمن بارنا بسلام حلو. نقولهم مراحتن شبسلت آنن دما بقدسم كسلام هبهم. أبزرانا نزول مكان تعذاب كأمخراب أما تاونا نوصانا نزول قراب تنام بكل سلام حلوهم بهدوم بقنعني وقت كنركبن بكل سنة أمل خادمة نأخان إزيابير بنفرح بحياونات كنركبن مسؤول مس منفذ قدسن مسجانا صنعتن بوزل لك على من كل سعن نزل علم آمين قدوس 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 إزيابير أملاخنا زنبركا زلخا نقول لحليف كادم ما نزل علم تنبر كم مسراق كسع معراب كاب سمين كسع دبوب سمكا نزل علم زت مسجنا يكون أبيتك ترخيبنا أبزت زلنا يو أبيتنا خوين ناون نخبرك نمسجنك نقلقلك نسجدلك علنا قدوس إجابير أملاخنا مسجانا تقبل سجدتنا دما تقبل صلاتنا سمع لما أنا دما أب إذنخا يبصح بصحو دما كمتي أوياتهم شرحهم دك إسرائيل أبا خامس بصحي أب أذان كامس بصحي حالواتهم زفلتك حالوات أب علمنا كله أب كبابنا نريء زلنا كله
حلوات تجنقوا حلوات زحمموا حلوات طمين صمعون حلوات برخاب سنجرو زلو حلوات هب كله أبشجر أما كرا أبصهبا زلو حلواتهم كتفلتنا لمنك لنا حلواتهم كتفلتنا لمنك لنا حلواتهم كتفلتنا لمنك لنا ناتكا حلوات مفلات ملؤيو قدولو يبولن زيابير أملاخنا حجون السخاء زيابير أملاخنا اختبصحهم السخاء حلواتهم كتفلت السخاء برختكا ختفسلم السخاء دما نتي كاب جزؤهم كاب بيتهم أوصيو أبتنكي أما كرا أبرخا فح أبلوهم زلو وقئن ورا وقئن كتقرلنا حجون نعخا نلمن ألنا سب كوينات أوج سخاقنا سلامي خات أوج سب ماتي أوج سخاقنا هيوتي خات أوج سب حما قدلي نسخاقنا صبو سناي خا اتدلمو سخاد دوليو ندلل لنا مو كم محرت كمبر كم بدلنا ايتخيدنا طميات نسعلنا صمعات ارويلنا عرقات كننلنا حزنانا تصننا علنا فحزبولو دما اكبلنا اغزابير املخنا انا بلعنا اينا نتأمز لنا ستينا خلنا ون صمعاتنا زلنا تغدينا خلنا ون يحوينا نبل زلنا تشجرتي اتمكراتي ان رانا مو نحنا ينبصحمن نتبصح املاخ ننقر لنا نتبصح املاخ ننقر لنا نتبصح املاخ دما ننقر لنا كل نجر بصبوق قيرلنا نبرلنا نعللو كنتات تلويطو سلامن هداتن صغابن كل نجر انريلمو زياده دما نعخا لعل انبللو غزي امصالنا كلنا تحمق بصبوق قيرلنا نزنا علمنا حانت غزا غيروا حمام كورونا فيروس دما زلو اجابير املاخنا نبزحات سباتون بنابرኦም بهواتهم ابيتهم ابسدرابيتهم نهزب علم زفتن زلو حمام دما سخا قنططلنا فوس محرتك لاخلنا ترخيب زل مدهانيتكم بللنا زياده دما ممهارينا قبرلنا كم تخن مهارو زمسنا ناتكا انا اذا حسبلكم حسابسي حساب دحان بر حساب كفا يكونن اذا انا نخفا حسب كالنا يكونن انت ايكون كان تايدا قصنا خنملس نعخا خندلي مقدخا خنحس ناب سماي كنطمت سلازي دلخنا امو ناب سماي متأمت قبرلنا ناب سماي متأمت قبرلنا ناب سماي متأمت قبرلنا بناي دينا قدس رنجل مريم ملادنت بناي ملائكه ترادأنت بناي نبياتنا هورياتن صادقانن سمايتاتن صلوتاي تفلينا سلام كم زو علكا سلام حضرنا ناي صباح سبات قبرنا اب سمايات تنبر ابونا سمكاي قدس من قصاتم صاف ادكام تاب سمايكم دما مدري يكون نعلت انجرانا لمهبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا اوسنا دقلنا كفادحنا نمبر فتنا يتتونا من قصنا حيلن كبر نزل عالمنا تكايم امين اوزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك لخو بحلنا خدن قليخي بسقاخون دنقليخي ادي جابير صوات قويتا سراوي سلام لك لخو اسخي كاب انس برختي خي فركر سخم برخي اومل تصقا جابير مسخي اوفستي دس بالكي حتيات ناخسر يلنا نفت ودخ يس كورسس من انتنا محرت لمن لنا امين يفتح ويسرق دينا املاك نوران يس كورسس كان لي كان سرات يا دمساتي ابا سول لبركسات ابراهيم انتم اوي كانات اوي دياقونات ودوان سايرو قصانات ببسمكم كونوا فتانون صحن يرسينس كلوان سمات زيو مهارن كورسس مال 10 تغلت زيو مهارن نكسو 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 صقون او ابيك اسيس بصلاتك قدس تعال في محارنا بمصحى حلونا بعفنا منفس قدس كما شرحت بتاعكم ما تجزتنا مريم محرنا كرسوس بل 10 انت جزتنا مريم محرنا كرسوس وانت جزتنا مريم محرنا كرسوس وانت جزتنا مريم محرنا كرسوس وانت جزتنا مريم محرنا كرسوس بنت اجزتنا مريم مهر النكسوس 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 بنت اجزتنا مريم مهر النكرسوس صقا غويتانا ኢየሱስ ክርስቶስን ፍቅረ አምላኽን
حبرت منفس قدسن مساين مسكلكم نكون سلخلو እግዚአብሔር አምላክና ምስጋና ይብጽሐዮ ደጊመ ነቦና ነቦሽ ተስፋም ቃል ህይወት ይስማዓልና ዘመን አገልግሎት ካይባርኽ እምባር ጽባህ ጥምቀታት አለና እሞ ልክ አኸም ሰንበት አገልግሎት አለና አብትናይ ንጎ አገልግሎት ክትሳተፉ ድማ ቤተክርስቲያን ተዕድም እቶም ተወሊዶም አብ ክርስትና زأتو زلو دقنا دما غزي خهبهم نا እግዚአብሔር كونو እግዚአብሔር زحغو سلم ولد كغبرلنا كلنا بصلوت كنذكرهم دما ناي صباح سبات غبرنا برخليتي غبرلنا كلكم سلساتفكم እግዚአብሔር كلنا قصرنا خاي غدله ابتا سماوت بيتو كفلن تساتفتن كغبرنا